ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلىرىم، ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر. يەكشەنبەڭلار خەيرلىك ۋە بەرىكەتلىك بولسۇن. ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئاكادېمىيە سۆھبىتىگە خوش كەلدىڭلار. بۈگۈن سىلەرنىڭ ھۇزۇرۇڭلارغا يەنە بىر مۇۋەپپەقىيەت ھېكايىسىنى تەقدىم قىلماقچىمىز. ھەممىمىزگە ئىلھام ۋە ھۇزۇر بېغىشلىشىنى ئۈمىد قىلىمەن. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ قىممەتلىك مېھمىنى تىرىشچانلىقى بىلەن بىزگە كۈچ بەرگەن، ئۇتۇقلىرى بىلەن بىزنى غۇرۇرلاندۇرغان، ئىككى ماگىستىر ۋە بىر دوكتور ئۇنۋانىغا ئىگە ئىقتىسادشۇناس، يۇقىرى دەرىجىلىك مالىيە مەسلىھەتچىسى دوكتور گۈلناز ئابدۇقادىر خانىم. گۈلناز خانىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇم، رەھمەت. قانداق ئەھۋالىڭىز؟ ئەسسالامۇئەلەيكۇم. ياخشى، رەھمەت. ياخشىمۇ؟ سىز ياخشى تۇردىڭىزمۇ؟ ئېكران ئالدىدىكى قېرىنداشلار، ھەممىڭلار ياخشى تۇردۇڭلارمۇ؟ ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. مەندىن ھەممىڭلارغا ئوتلۇق سالام. كۆپ رەھمەت. سىز ناھايىتى ئالدىراش ئىكەنسىز، بۇ پروگراممىنى سۆزلىشىش جەريانىدا شۇنى ھېس قىلدىم. بەك ئالدىراش ئىشلەيدىكەنسىز. مەسئۇلىيىتىڭىزمۇ بۇنىڭغا قارىماي يەنە بەك ئېغىركەن. بۇنىڭغا قارىماي پروگراممىغا چىقىشنى قوبۇل قىلىپ تەييارلاندىڭىز. سىزگە رەھمەت ئېيتىمەن. مەن خوش بولدۇم كەلگىنىمگە. شۇنداق، ئىشىمىز بەك ئالدىراش ھازىرقى خىزمىتىم. مەن ھازىرقى مۇشۇ ۋول سترىتتا ئىشلەيمەن. ۋول سترىتتا ھەممىڭلار بىلسە مۇشۇ پاي چەكنىڭكى، ئۇ پاي چەك شۇنداق ئىتتىك ماڭىدۇ. ئۇنىڭغا مۇنداق بىر مىنۇت، سېكۇنت نېرى بېرى تۇغىلى بولمايدۇ. كېيىن چوڭ مەبلەغلەرنى سالىمىز، چوڭ شىركەتلەرگە. شۇ ۋول سترىتتا ئالتە لايسېنسىم بار-دە، لايسېنس پراۋ دەمدۇق، شۇ بار. شۇنداق بولغاندىكىن ناھايىتى كېچە-كۈندۈزنى ئۇلاپ ئىشلەپ كېتىمىز. يامان، مۇشۇ ئالدىنقى 20 يىل ھاياتىم شۇنداق ئۆتتى. ئۇنىڭ ئۈستىگە بىز بۇ ئالدى بىلەن شۇنى دەپ ئەسكەرتىپ قوياي. بۇ ساھە ناھايىتى ھېلىقى، بۇنىڭكى قاتتىق تىزگىنلەيدۇ بىزنىچۇ، ماۋۇ پراۋ بولغاندىكىن نۇرغۇن ئىشلار مەخپىي. بۇنىڭ قانۇنلىرى ناھايىتى زور. شۇنىڭغا خىلاپلىق قىلساق بولمايدۇ، شۇنىڭ ئىچىدە تۇرۇشىمىز كېرەكتە. شۇنىڭ ئۈچۈن بۇنداق سورۇنلاردا مېنىڭكى ئۇنداق كەڭ كۇچادا چىقىپ، مۇشۇ ۋەتەنداشلارغا ئۇ تەرەپتىن سۆزلىشىمنى چەكلەيدۇ، چەكلىنىدۇ. قىلالمايمەن. شۇنىڭ ئۈچۈن بۇرۇنمۇ بىر نەچچە مۇشۇنداق مۇخبىرلار، سىزگە ئوخشاش مۇشۇنداق تورداشلار شۇ توغرىسىدا، پاي چەك توغرىسىدا سۆزلەپ بېرىڭ دەپ نەچچە قېتىم تەكلىپ قىلغانتى. مەن ئۇنى قىلالمىدىم، ئۇنىڭدىن ئەپۇ سورايمەن، چۈنكى مېنىڭ خىزمىتىم مۇشۇنداق چەكلىگۈلۈك، ئۇنداق يامان قاتتىق چىڭ. شۇنىڭ ئىچىدە تۇرسا، ئەگەر پەقەت بىر يەردە سۆزلىشىم توغرا كەلسە، شۇ سۆزلەشنىڭ مەزمۇنىنى چوقۇم ئۇلار كۆرۈپ چىقىپ، قانداق ئادەمگە قانداق سورۇندا سۆزلىگەن بولىدىغاننى ماقۇللىسا، ئاندىن سۆزلىگىلى بولىدۇ. بولمىسا، ئۆزۈم ئۆز باش چىقىپلا ئۇنى سۆزلەپ كېتەلمەيمەن. شۇنىڭ ئۈچۈن ئۇ پاي چەك توغرىسىدا نۇرغۇن بىلىملەر بار. ئۇنى مەن مۇشۇ پېنسىيەگە چىققاندىن كېيىن ئايرىم مۇشۇ ۋەتەنداشلىرىمغا سۆزلەپ بېرىشنى شۇ ۋاقىتتا خالايمەن. بۈگۈن ئەمدى پەقەتلا ئۆزۈمنىڭكى ھاياتىم بىلەن مۇشۇ بۇرۇن دۇنيا بانكىنى بىر تونۇشتۇرۇپ، قېرىنداشلارغا شۇ ئۇقۇمنى بىر بىلدۈرۈپ قويغۇم كەلدى. ماقۇل، ماقۇل. كۆپ رەھمەت. شۇ ئىقتىساد بەك مۇھىم. سىزمۇ شۇ ئىقتىساد ساھەسىدە ئىشلەۋاتىسىز. سىزنى كىچىك ۋاقتىمدىن تارتىپلا بىلەتتىم ۋە توناتتىم. بۇرۇنلا ئامېرىكىغا چىقىپ كەتكەنتىڭىز. نۇرغۇن تىرىشچانلىقلىرىڭىزنى ئاڭلىدۇق. ناھايىتى زور ئۇتۇقمۇ قازاندىڭىز. دۇنيا بانكىسىغا كىرىپ ئىشلىيەلىگۈدەك بىلىمنى ئىگىلەپ لاياقەتلىك بولدىڭىز. ۋەزىپىڭىزمۇ ناھايىتى ئېغىركەن. ھازىرمۇ، ھازىر سىز دەپ ئۆتۈپ كەتكەندەك، ناھايىتى مۇھىمكەن ۋەزىپىلىرىڭىز. بۇلار ئەمدى ئاسان ئەمەس. سىزنىڭ تەرجىمىھالىڭىزنى كۆرۈپ چىقىۋېتىپ، بۇنداق يۇقىرى يەرلەردە ئىشلىشىڭىز ۋە ۋەزىپىگە قويۇلۇشىڭىزنىڭ ئەجەبلىنەرلىك ۋە تاسادىپىيلىق ئەمەسلىكىنى تونۇپ يەتتىم مەن. سىز ۋەتەندە ئالىي مەلۇماتقا ئىگە بولۇش بىلەن بىرگە دۆلەت ئاتلاپ، يەنىمۇ ئۆرلەپ ئوقۇدىڭىز. ئابايام دەپ ئۆتۈپ كەتكىنىمدەك، ئامېرىكىدا ئىككى ماگىستىرلىق، ئۇنىڭدىن كېيىن دوكتورلۇقنىمۇ پۈتتۈرۈپسىز. كۆپ تەرەپلىمىلىك بىلىم قۇرۇلمىسىغا ئىگە بولغاندىن سىرت، كەسپىي جەھەتتىمۇ ناھايىتى پىشىپ يېتىلگەنلىكىڭىزنى، ھازىرقى ۋەزىپىلىرىڭىزدىن، ھازىرقى، بەلكى ۋول سترىتتە مۇشۇ پىراۋا ئېلىپ ئىشلەۋاتقان بىردىنبىر ئۇيغۇر سىز بولۇشىڭىز مۇمكىن. مۇشۇنداق يۇقىرى خىزمەتلەرنىمۇ ئىشلەپ كېلىۋاتىسىز. ئۇنىڭدىن كېيىن ھازىر ئەمدى ياراملىق بىر ئامېرىكا گراژدانى بولۇش سۈپىتىڭىز بىلەن بۇ دۆلەتكىمۇ قىممەت يارىتىپ بېرىۋاتىسىز. مۇشۇنداق كۆپ ئىشلارنى قىلىپ، مۇشۇنداق جىددىي ئىشلىرىڭىزنىڭ ھېلىقى مەسئۇلىيىتى ناھايىتى ئېغىركەن. مۇشۇنداق تۇرۇپ، يەنە سىز بىر ئائىلىدە بىر ئانا بولۇش سۈپىتىڭىز بىلەن بالىلىرىڭىزنى شۇنداق ياخشى تەربىيەلەپ، قاتار قوشۇپ قىپسىز. مۇشۇنچىۋالا ئىشلارنى سىز قانداق بىر تەرەپ قىلالىدىڭىز؟ بىزگە ئۆز ھاياتىڭىزدىن بىراز چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز، تونۇشتۇرغان بولسىڭىز كۆپ رەھمەت. ماقۇل، رەھمەت. ئەمدى مەن كىچىكىمدە ئاتا-ئانام ئىككىلىسى ئالىي مەكتەپ ئوقۇغان. ماڭا بىردىنبىر ئۈلگە بولغان شۇ ئاپام. ئاپام ئۆزى خىزمەتچى، بىر ئۆمۈر ئاشتاق ئىشلىدى. بىز يەتتە بالا، مەن ئەڭ چوڭى قىز، قالغان ئالتە ئىنىم بار. ئاپام بىر كۈنمۇ نېمە قىلماي، ۋاقتىنى سەر نېمە قىلىپ توختاتماي، شۇ ئىشقا بېرىپ ئىشلەپ، قايتىپ كېلىپ چۈشتە بىزگە تاماق ئېتىپ، ۋاقتىدا 6 كۈن ئىشلەيدۇ. يەكشەنبە كۈنى نان يېقىپ، كىر يۇيۇپ، بىزنىڭ ئوقۇشلىرىمىزغا يەنە كېچىلىرى قاراپ، ئاندىن مۇشۇ، يەنە شۇ ئۆزىڭىز بىلىسىز، ئۆزىمىزنىڭكى مۇشۇ مەھەللىلەردە ئۆلۈم-يېتىم، توي-تۆكۈن بولىدۇ، ئۇلارنىڭ ھۆددىسىدىن چىقىش كېرەكتە. شۇ مېنىڭكى مۇشۇ ئاپامنىڭ ئوبرازى ماڭا شۇنداق بىر چوڭ، بىر تۆمۈر ئايال بۇ ئاپام مېنىڭكى، مەڭگۈ ھازىر تۈگەپ كەتتى، ياتقان يېرى جەننەت بولسۇن. مەڭگۈ تۈگىمەيدۇ، بۇ دۇنيادىن كەتمەيدۇ، شۇنداق بىر تۆمۈردەك ئايال بىزگە مۇشۇنداق بىر تۇغان، تۈرەك. ئايال بولسا مۇشۇ ئاپامدەك بولسا، ھەممە ئىشتىن خەۋىرى بار، خىزمىتىدىمۇ بار، ياخشى ئىشلىگەن، بالىلارنىمۇ چوڭ قىلىپ، ماشىنىدىمۇ ئىش تىكىپ، بىزگە كىيىملەرنى تىكىپ، جۆندەپ ئۆزى. ھەممىنى قىلاتتى-دە، شۇ ئانام ماڭا بىر چوڭ بىر ئۈلگە بولغان. ئۇنىڭ ئاپامنىڭكى ئىككى سىڭلىسىمۇ ياخشى مەكتەپلەردە ئوقۇپ، ئۇلارمۇ شۇ ئاياللار بولسا مۇشۇنداق بولۇش كېرەككەن. ياخشى ئوقۇسا، ئاندىن ياخشى ھەم خىزمەتتە ھەم ئۆينى ئېلىپ بارىدىكەن دېگەن مۇشۇنداق بىر ئۇقۇم پەيدا بولغانتى. ئەمدى مەن ئامېرىكىدا ئوقۇغاندىن كېيىن بىر شۇنداق بىر ئوقۇۋاتقان، دوكتورلۇق ئوقۇۋاتقان ۋاقتىدا مەزگىلدە بىر خەلقئارا بىر ئاياللارنىڭكى كونفېرانسىيىگە قاتنىشىپ قېلىپ، شۇ يەردە بىر سۆزلىگەن ئاياللار، شۇ ۋاقىت توي قىلغان ۋاقتىم، مەن دوكتورلۇق ئوقۇغانىدىمدا، كىچىك چوڭ قىزىم تۇغۇلغان ۋاقتى. شۇنداق دېگەنتى، ئۇ، سەن ئەگەر بۇ كەسىپنى قىلىمەن دېسەڭ، ئائىلىڭنى تاشلاش كېرەك، ھەم ئائىلىنى ئېلىپ، ھەم كەسىپنى ئېلىپ بېرىش مۇمكىن ئەمەس، دەپ پەقەت ماڭا بىر نەچچىلىرىنى كۆرسەتكەندە، مۇشۇ كەسىپتە زادى زور ئۇتۇقلارنى قازانغانلارنىڭكى ھەممىسى يالغۇز ئاياللاركەن. ئائىلىسى يوق، يا بولمىسا بىرەر بىر نېمە بولمىسا. شۇڭا مەن دېدىم، ۋاي، مەن ھەم ئائىلەمنى، ھەم كەسپىمنى ئېلىپ بېرىشنى خالايمەن، ئىككىلىسىنى تاشلىغۇم يوق دېسەم، بۇ زور، قىيىن دەپ شۇنداق دېگەنتى. ئۆزۈم تىرىشتىم شۇنىڭغا. سىز دېگەندەك، ئۈچ بالام بار. ئەلھەمدۇلىللا، شۈكۈر، بالىلارم ياخشى ئوقۇپ، ياخشى مەكتەپلەرنى پۈتتۈرۈپ، ياخشى خىزمەتلەردە. چوڭ قىزىم مۇشۇ مالىيە، ماڭا ئوخشاش مالىيە ساھەسىدە مەسلىھەتچى، بىر چوڭ بانكىدا. ئوغلۇم كومپيۇتېر سايېنس، كودىڭ، كومپيۇتېرنىڭ كودىسىنى يازىدۇ. كىچىك قىزىم بولسا خارۋاردنى پۈتتۈرۈپ، ئەشە بىر رەسىمى بار، خارۋارد پۈتتۈرگەن. ئۇ قىزىم ھازىر دوختۇرلۇق ئوقۇۋاتىدۇ، Doctor of Medicine، دوختۇر، ئادەم داۋالايدۇ. ھە، مانا كۆرسىتىپ تۇرۇپ نېمە قىلسىڭىز بولىدۇ. رەسىملەرنىچۇ؟ شۇ، يا، شۇ، شۇنداق. بۇ كىچىك قىزىم، بۇ كۆرۈندىغۇ دەيمەن. ھە. مۇشۇ كىچىك قىزىم بۇ خارۋاردنى پۈتتۈرگەن ۋاقتىدا ما قولىغا مەكتەپنى ئۈزۈك سېلىپ قويغانىكەن، ما يولدىشىم شۆھرەت، شۇ ئىشتاق نېمە قىلغانتۇق، چۈشكەن رەسىم. شۇ، شۇنداق، يا. شۇنداق. ئۇنىڭدىن كېيىن مەن كىچىك ۋاقتىمدا مېنى ئاتا-ئانام خەلق مەكتەپكە بېرىپتىكەن. ئۇلارنىڭ بەرگەن سەۋەبى، بۇ خىتايلار بېسىۋالغاندىن كېيىن، مۇشۇ بىز مىللەتلەرگە زادى ئۇلار بىلەن تەڭ تۇرۇپ ئىشلەپ، تەڭ تۇرۇپ، تەڭ قوپۇش ناھايىتى تەس بولۇپ قاپتۇ. ئەگەر تىلىنى ياخشى بىلمىسە، ئۇلارغا بوزەك بولۇپ كېتىدىغان خەۋپ باركەن. مەن كىچىكىمدە ئاتا-ئانامنىڭ خىزمىتى ئالدىراش بولغاندىن كېيىن بىزنى تەتىللەردە شۇ مومامنىڭ ئۆيىگە، مومام، بوۋاملارنىڭ ئۆيىدە چوڭ بولغانتۇق-دە، شۇلاردا ئەمدى ئۇيغۇرچىنى ئوبدان ئۆگىنىپ، روزا رامزانلاردا تەڭ قوپۇپ، تەڭ تۇرۇپ ئۇلار بىلەن ئوبدان ئاشۇنداق چوڭ بولغانتۇق. مەن خەسىيەت بارغۇم پەقەت يوقتى. شۇ ۋاقىتتا دادام دېگەنتى-دە، بالام، ھازىر ساپ مۇشۇلارنىڭكى جاھانى بولۇپ كەتتى، بۇلارنىڭ تىلىنى بىلمىسە بوزەك بولۇپ قالىدىكەن. بۇندىن كېيىن ياخشى ئوقۇپ، ئوبدان ئۆرلەپ مۇشۇلار بىلەن تەڭ تۇرىمەن دېسىڭىز، بۇلارنىڭ تىلىنى ياخشى ئۆگەنمىسە، بىز بۇلارنىڭ تىلىغا چالا، ئاجىزلىق كېلىمىز، دەپ، شۇڭا مېنى 17- باشلانغۇچقا بېرىپتىكەن. بىز نوغاي گورودتا ئولتۇراتتۇق ئۇ ۋاقتىدا. كېيىن ئالتىنچى باشلانغۇچ تاتار مەكتەپ، ھېلىقى ھەر مىللەتلەرنىڭ مەكتىپى قىلىمىز دەپ، بىر خەنزۇ سىنىپ، بىر ئۇيغۇر سىنىپ، بىر قازاق سىنىپ، بىر ئورۇس سىنىپ قىلىپ، ئاشتا ئاچقاندا بىزنى ئۇ ياققا يۆتكەپ كەتكەن، ئۆيىمىز شۇ ئالتىنچى باشلانغۇچقا يېقىنراق يەردە ئىدى، نوغاي گورود. شۇ يەردە چوڭ بولدۇق. كېيىن ھېلىقى دۇ پىگەي دېگەنلەر داداملارنى يېزىغا چۈشۈرۈۋېتىپ، ئاشاق، نېمە، قىزىل بايراق بوڭچىغا چۈشۈرۈۋەتتى. ئاپامنى ۋۇچىگەنشياۋ دېگەنگە چىقىرىۋەتتى. ئۇ بىر كەمپكەن، ھازىر ئوخشاش ئويلاپ باقسام. ئەمگەك كەمپىكەن، كادىرلارنى قىلىدىغانچۇ. ئۆيىمىزنى شۇنداق ۋەيران قىلغانتى، شۇ ۋاقىتتا ئاپام كىچىك ئىنىمنى كۆتۈرۈپ، 1 ياشقا نېمە قىلمىغان، تەگمىگەن. ئېلىپ ئۇ ياققا يېزىغا چۈشۈپ كەتتى ئىشلىگىنى. ئاشۇ يېزىدىكى بىرى ئۇ بالىنى ئاشۇ يۆگەپ، ئېتىزلىققا قويۇپ قويۇپ، يېنىغا ئاشۇ يەردە ئىشلەيدىكەن. بىز ئاياقتا دادام بىلەن ئۇ ياققا چۈشۈپ كەتتۇق يېزىغا. ئاشۇنداق بولۇپ، مەن ئۆيدە، ئۆينىڭ چوڭى قىز، شۇ پۈتۈن ئۆينىڭ ئىشىنى قىلىپ، ئۇكىلىرىمغا قاراپ، ئاشۇنداق يالغۇز قالغان ۋاقىتلىرىمىزمۇ بارتتى. ئانىڭدىن كېيىن ئوتتۇرا مەكتەپنى تۆتىنچى يۇرتىدا ئوقۇدۇم. مەكتەپنى پۈتتۈردۇق. پۈتتۈرۈش مەزگىلى 76-يىلى بولدىما. ئاندىن ماۋۇمۇ ئۆلدى. شۇ ۋاقىتتا بىزنى يېزىغا چۈشۈرۈۋەتتى يەنە. شۇ مەن شۇ قىزىل بايراق گۇڭشېغا چۈشتۈم شۇ يەردە. ئەمدى ئۇ يەردە چۈشۈشىمىزگىلام قىلمىغان ئىشلىرىمىز قالمىدى. ئاشۇ يەردىن بىر رەسىملەر بار، يېزا نېمە قىلغان. كۈندۈز ئۇ نېمە قىلدۇق، ئوغۇت توشۇپ، قىشنىڭ كۈنلىرى. مانا مەشەدە سەي ئۈزۈپ، سەي تېرىپ، مېۋە توشۇپ، قىشنىڭ كۈنلىرى يەنە مەجلىس بولۇپ كەتتى. ئۇ يەردە سىرىباڭنى يوقاتتۇق دەپ، مېنى خەنزۇ مەكتەپتە ئوقۇيدىغان قىزكەن، خەنزۇچىنى بىلىدىكەن دەپ، مۇشۇنداق چوڭ كىچىك مەجلىسلەردە ھەممىسىدە مېنى تەرجىمانلىققا سېلىۋالدى. شۇنىڭ بىلەن ئۇ بىردەم گۇڭشېدە، بىردەم شياۋدۇيدە، بىردەم ئۇ نېمىدە، دادۈيدە دېگەندەك ئاشۇنداق تەرجىمانلىق قىلىپ كەتتىم. ئاڭغىچە ئالىي مەكتەپ ئوقۇش ئەسلىگە كېلىپ ئىمتىھان بېرىڭلار دېدى. ئىمتىھان تەييارلىق قىلاي دېسەم ۋاقىت يوق، بەرمەيدۇ بۇلار. شۇ ئۆيگە كېلىپ تۇرۇۋالغان، ھەتتا ئوبلاستلارنىڭ مەجلىسلىرىدىمۇ تەرجىمانلىق قىلىپ كەتتىم-دە. ئەمدى ئۇ يېزىغا چۈشكەن بىر يىلدىن سەل ئوشۇقراق ۋاقىتتا ماڭا بولغان پايدىسى ئۇيغۇرچىنى ئۇنداق ئۆگىنىۋالدىم. ھەتتا چوڭ كىچىك يىغىنلاردا خەقلەر سۆزلىسە، ھېچ بىلمىگەن گەپلەرنى يېزىۋېلىپ ئۆيگە كېلىپ دادامدىن، ئاپامدىن سوراپ، شۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن مەن ھېلىقى بىر ۋاقىت تەرجىمە قىلىشتا شۇنداق ئۇستا بولۇپ كەتتىم-دە، بىر نەچچە قىلىۋېرىپ ئىش. كېيىن چوڭ مەجلىسلەرگىمۇ قېچىۋالغان بولدى بۇ. شۇنىڭ بىلەن مېنىڭ بۇ ئىمتىھان تەييارلىق قىلاتتىم دەيمەن، ئىمتىھان مۇشۇ قېچىپ ئىمتىھان قىلاتتىم دەيمەن، بۇلار مېنى قويمايدۇ، تەرجىمانلىق قىلىپ تۇرۇڭ، مايمايدۇ. ئۆيگە كېلىپ تۇرۇۋالىدۇ. دادام خىجىل بولۇپ، ئەمدى قىزىم بېرىڭلار، ھەممىسى ساقلاپ تۇرۇپ، تەرجىمان يوقكەن دەپ. ئاشتاق مەن شۇ ئالىي مەكتەپكە تەييارلىقنى تۈزۈك قىلالمىغان. ئاشتاق ئىمتىھاننى بەردىم. ئاندىن كېيىن نېمىگە ئۆتۈپ قاپتىمەن. شۇ يېزىلىك ئىنستىتۇتقا، ۋاقتى باينىڭ شۇ يەردە ئىدى. ئەمدى ئۇ يەرگە بارغۇم يوقتى، مەن بارماي، كېلەرسە مەن قايتىدىن شۇ ئۆيدە جىم ئولتۇرۇپ تەييارلىق قىلاي دېسەم، دادام ماڭا مەسلىھەت بەردى-دە، قىزىم، بۇلار سىزنى قويمايدىغاندەك قىلىپ تۇرىدۇ. گۇڭشېلىق كادىرلىق ئېلىپ قالىدىغان بولدى، مېنى خىزمەت چىقىپ كەتتى ماڭا. مۇشۇ يەردە خىزمەت قىلىپ كېلىڭ، گۇڭشېلىق كادىرلىق دەپ. ئوبلاستتىن ۋاقتى كادىرلارنى ئېۋېتىپتىكەن، يېڭىدىن نېمە قىلغاندىكىن، ئۇ كادىرلىق ئۇلارغىمۇ ئۇ ياقتىن ئادەم كەلدى، بىزگە مۇشۇنداق ئادەم كېرەكتى، ئىككى تىللىق، بىزگە كېلىپ ئىشلەڭ دەپ. دادام شۇنى ئويلاپ، ئاپام ئىككىسى مەسلىھەت قىلىپ، بۇ يەردە قالسىڭىز ئوقۇالمايدىغاندەك تۇرىسىز. كېلەرسىگە يەنە تەييارلىق قىلىش مۇمكىن يوقكەن. بۇلار قويمايدىكەن سىزنى. ئۇ ئۆيدە ھەممىدىن چىقىپ كېتىپ، ئۆيدە ئولتۇرالمايسىز. چوقۇم بىر يەرگە بېرىشىم كېرەكتە. دەپ شۇنىڭ بىلەن، ئەگەر ئوقۇيدىغان نىيىتىڭىز بولسا، يەنە كېيىن ئۆرلەپ ئوقۇسىڭىزمۇ بولدى، مەكتەپ پۈتتۈرگەندىكىن دېگەندىكىن، شۇنىڭ بىلەن ماقۇل دەپ باردىم. شۇ يەردە شۇ خەنزۇ سىنىپتا ئوقۇدۇق. بىزنىڭ سىنىپتا ئۈچلا ئۇيغۇر بار، قالغانلار ھەممىسى خەنزۇلار ئىدى. ئۇ ۋاقتىدىن شۇ يېڭىدىن مەدەنىيەت ئىنقىلابى تۈگەپ، شۇ بىزمۇ مەدەنىيەت ئىنقىلابى 10 يىل باشلانغۇچتىن مەكتەپ پۈتتۈرۈشكىچە شۇ مەدەنىيەت ئىنقىلابىدا ئۆتكۈزۈۋەتتۇق-دە. ئۇنىڭدىن كېيىن ئۇ مەكتەپ بارغان چاغدا 77 قارارنىڭ بىز. 77 قارار بىرىنچى قېتىم ئىمتىھان بېرىپ بارغانلار. ئوقۇش ماتېرىياللارمۇ تۈزۈك يوق، شۇ ماتېماتىكا، ستاتىستىكا، ئادەتتىكى ئۆزىنىڭ سىياسىي دەرسلىرىدىن باشقا دەرسلەرنىڭكى ئىقتىسادقا، بولۇپمۇ چەت ئەلنىڭ ئىقتىسادلىرىغا دائىر مۇنداق ماتېرىياللار يوق دېگۈدەك. مۇئەللىملەر شۇ ئۆزلىرى ئۇ يەر بۇ يەردىن ئىزدەپ، تېرىشتۇرۇپ، بىزگە ئۆگىتىپ، ئاشۇنداق قىلىپ. ئاشۇنداق قىلىپ 4 يىلنى ئالىي پۈتتۈردۈم. ئالدىدا مەكتەپكە ئېلىپ قالدى مۇئەللىملىققا. شۇ يەردە دەرس ئۆتىدىغانغا، شۇ دەرس ئۆتتۈم. ئۇنىڭدىن كېيىن بىزنى شۇ نەنجىڭغا شۇ يىلى ئەۋەتىپ، شۇ يەردە پۈتۈن مەملىكەتلىك شۇ ئوقۇغۇچىلارغا دەرسلىك تەييارلايدىغان كىتاب يېزىشقا ئەۋەتتى يېرىم يىل. مەن ئۇنىڭغا بىر باب يازدىم. شۇ يەرلەرنى باشقۇرۇش، ئىسلاھات قىلىش توغرىسىدا. ئۇ يەردىن قايتىپ كەلگەندىن كېيىن شۇ يازدا بىر ئامېرىكىلىق ئايال بىزنىڭ مەكتەپكە كېلىپ، ئىنگلىزچە كۇرس ئېچىپتۇ، دەرس بەرگىلى كەپتىكەن. بىزنىڭ فاكۇلتېت مېنى قاتناش، تەتىلدە ئۆيگە كەتمەي دېدى. ماقۇل دەپ ئۇنىڭغا قاتناشتىم، نەنجىڭدىن قايتىپ كېلىپلا. شۇنىڭ بىلەن ئۇ يەردە بىز ئەمدى خەنزۇ سىنىپ بولغاندىن كېيىن، ھېلىقى چەت ئەل تىلىمىز ئىنگلىزچە بولغانتىچۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىنگلىزچىنى ئۆزۈم خېلى ياخشى. ئۇيغۇرچىنىڭ، ئۇيغۇر تىللار ئىنگلىزچە ياخشى كېلىدىچۇ. نۇرغۇن ھېلىقى ئوخشاپ كېتىدۇ. تەلەپپۇزى ئاسان بولىدۇ ئۇيغۇرلارغا. ھە، خىتايلارغا قارىغاندا، ئۇ خىتايلار دېگەن ئۇنى ئاھاڭلىرىنى كەلتۈرەلمەي ئاۋرىپ كەتتىمەن دېگەن، ما ئۇيغۇرچىدەكلىكەنغۇ، مۇنداق سۆزلىسەك بولىدىكەن دەپ ئوڭاي ئۆگىنىپ كەتتىم ئۇنى. ئۆگەنگەنتى ئۇ مۇئەللىمگە ياراپ كېتىپسەن، مەن بىلەن بېرىپ يەنە ياخشىراق ئۆگەن. مەن ئاشۇ خېنەن يۇنىۋېرسىتېتى كەيفېڭدا مۇشۇ ئىنگلىزچە دەرس مەن ئەشە تۇرغۇلۇق مۇئەللىم دەپ مەكتەپتىن سوراپ مېنى ئەكەتتى ئۇ مۇئەللىم. شۇ مۇئەللىم بىلەن بىللە كەتتىم. شۇ مۇئەللىم بىلەن بىر ئۆيدە تۇردۇم. بىر قىز باركەن، لىسا دېگەن، مەن بىلەن تەڭ دېگۈدەك. شۇنىڭ بىلەن دوست بولۇپ قالدىم. شۇ يەردە مېنى ئۈچىنچى يىللىق ئىنگلىزچە سىنىپقا كىرگۈزۈپ ئوقۇتتى. شۇ يەردە ئۈچىنچى يىللىق ئىنگلىز سىنىپتا كەسپىي ئىنگلىزلەر بىلەن بىر يىل ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن قايتىپ كەلگەندىن كېيىن مۇشۇ چەت ئەلگە ئوقۇشقا چىقىش سانى كەپتىكەن مەكتەپتىن، بىزنىڭكى مەكتەپكە ئىككى سان كەلگەنكەن، بىر خەنزۇ ئادەمگە، ماڭا بەردى. شۇڭا يەنە شيەنگە كېلىپ، شيەن ھېلىقى چەت ئەللەر ئوقۇش، چەت ئەللەر تىل ئوقۇش ئىنستىتۇتى بارغۇ. شۇ يەردە يېرىم يىل تەييارلىق قىلىپ، ئىمتىھان بېرىپ، ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن ئىمتىھاندىن ئۆتكەندىن كېيىن ئەمدى ئامېرىكا چىقىدىغاندىن كېيىن ئۆزۈڭلار ئىلتىماس قىلىسىلەر دېدى. شۇ مەكتەپلەرگە ئىلتىماس قىلىپ، بىر ئۈچ مەكتەپكە ئاپتىكەن. University of California, University of Michigan، ئۇنىڭدىن كېيىن كولورادودا بىر يۇنىۋېرسىتېت. شۇنىڭ بىلەن ھەممىسى ۋاي، فلورىدا، نېمە، University of Californiaغا بارغان ياخشى، ئۇ يەر دېڭىزنىڭكى بويى دەپ شۇنداق دېدى، شۇ يەرگە باردىم. شۇنىڭ بىلەن شۇ يەردە ئوقۇپ كەتتىم. ئوقۇپ بۇ يەرگە بارغاندىن كېيىن ئەمدى مەن بىرىنچى بولۇپ شۇ 84-يىلى ئىكەندە، شۇ 1984-يىلى 9-ئايدا بارماقچى ئىدۇق ئەسلى. مەن 82-يىلى مەكتەپ پۈتتۈردۈم-دە. 82-قىشتا پۈتتۈردۇق. شۇنىڭ بىلەن ئۇ 9-ئايدا شۇ بىر نېمىلىرىمىز ھەل بولماي بولۇپ قېلىپ، 84-يىلنىڭ يىل ئاخىرى كەلدۇق، بېيجىڭغا كېلىپ. شۇنىڭ بىلەن شۇ بىرىنچى چىسلا مېڭىپتۇق. ئامېرىكىغا كەلسەم، شۇ ئامېرىكىدا تېخى ھېلىقى يېڭى يىلنىڭكى چىراغلىرى ئاشۇنداق ئىكەن، ئايروپىلاندىن چىقىپ، ئامېرىكا، سان فرانسىسكوغا چۈشتۇق. يەنە نېمە قىلدۇق، قاراپ، بۇ ئەجەب باشقا بىر يەركەن دەپ، يەردە ئۇيغۇرلارمۇ يوق، بۇ يەردە ھېچكىم يوق، تونۇمايمەن. ئاشۇنداقلا مەن ئۆيدە تۇرغان ئامېرىكىلىق ئايالدىن ئەمدى ئامېرىكىنى خېلى بىر چۈشەندىم، ئۆگەندىم. ئۇلارنىڭكى مەدەنىيىتىنى. ئەمدى يەنە كۆز بىلەن كۆرگەنگە ئوخشىمايتتى يەنە. شۇنداق، 10 نەچچە سائەت ئۇچۇپ كەلسەك، يەنە قارىسام، يەنە شۇ كۈنى ئىكەن، يەنە بىرىنچى چىسلا ئىكەن، بىرىنچى چىسلا ئۇچقانتۇق، يەنە بىرىنچى چىسلا ئىكەن دەپ، ئۇنىڭغىمۇ بىر ھەيران بولۇپ ۋاقلاردا. سەن ئۆيدىن ئاتلاپ چىقىپ باقمىغاندىكىن. ئاشتاق بولۇپ نېمە قىلىپ كەتتۇق. ئەمدى ئۇ يەردە ئوقۇدۇم. ئۇ يەردە ئەمدى ئۆزۈمنىڭكى بارنىڭدا ئوقۇغان كەسپىمنى ئاۋاي دېمەپتىمەن. ئۇنىڭدا شۇ يېزا ئىگىلىك ئىقتىساد باشقۇرۇشنى ئوقۇغانتىم. ھېلىقى مەكتەپ، نېمە قىل، ئىنستىتۇتتا. ۋاقتىدا ئوقۇغان ۋاقتىمدا بىلمەپتىمكەن، بۇ يېزا ئىگىلىك ئىقتىساد باشقۇرۇش دېگەن نېمىدۇ دەپ. ئەسلى بۇ ئىقتىساد كەسىپكەن. پەقەت شۇ، بۇ ئىقتىساد كەسىپنىڭكى ئاساسى، ئۇنىڭدىن كېيىن شۇ باشقا ھېلىقى نېمىلەرنى قويغانكەندە، ھېلىقى يېزا ئىگىلىك مەھسۇلاتلارنىڭكى ئىقتىساد تەرىپىنى باشقۇرۇشى توغرىسىدىكى. شۇڭا مەن مەيەگە كەلگەندىمۇ شۇ University of California Davis دېگەن كەمپۇستا، شۆبىسىدە ئوقۇدۇم. ئۇنىڭدىن شۇ يېزا ئىگىلىك ئىقتىسادتا ئوقۇدۇم. ئۇ يەرگە كەلگەندىن كېيىن، ئۇ يەردە خەلقئارا ئوقۇغۇچىلار تەشكىلاتلىرى باركەن، خەلقئارا كۇلۇبلار باركەن. مەن چۈشكەن مۇشۇ ئامېرىكىلىق ئائىلىسىمۇ ماڭا جىق ياردەملەرنى قىلدى. ئۇلار مېنى بوۋا، موما دەپ، بوۋاي، مومايلاركەن، ئۇلار شۇ مەكتەپتە پروفېسسورلار، نېمىگە چۈشكەن. پېنسىيەگە چىققانلاركەن-دە. شۇڭا سەن نەدىن كەلگەن؟ بۇ خىتايدىن كەلگەنلەرگە ئوخشىمايدىكەنسەن. بىز بۇرۇن تەيۋەنلىكلەرنى جىق كۆرگەن، خىتايدىن كەلگەنلەرنى ئانچە كۆرمىگەنتۇق. سىلەر باشقا خىلكەنسىلەر دەپ، مەن ئۇلارغا، ۋاي، بىزنى مۇشۇنداق بىر بېسىۋالغان زېمىن، بىز خىتاي ئەمەس، بىز ئۇيغۇر دەپ ئۇلارنى چۈشەندۈرۈپ قىلسام، ئۇلار قىزىقىپ، شۇنىڭ بىلەن خەلقئارا كۇلۇب ئارقىلىق ئۇيغۇر مۇشۇنىڭكى بىر دەيۋىس دېموكرات دېگەن بىر ژۇرنىلى بارتتى. شۇ ژۇرنالدا شۇ نېمىلەرنى تونۇشتۇردى-دە. بۇنىڭدا شۇ مۇشتاق، بۇ قىز كۆرۈنۈۋاتامدا؟ ھە، كۆرۈنۈۋاتىدۇ. ھە، دەيۋىس دېموكرات دېگەن گېزىتى مۇشۇ 86-يىلى 9-ئاينىڭ گېزىتىگە بۇ قىز يىراق-يىراق بىر يەردىن كەلگەن دەپ تونۇشتۇرغان بىر ماقالە. مەن ئۆزۈم شۇ ئەتلەس كۆينەك توپىلىرىمنى ئېلىۋالغانتىم، ئۇيغۇرلارنى تونۇشتۇرىمەن دەپ ئۆزىمىزنىڭ مىللىي كىيىملىرىنى. مانىڭدىن شۇ ھېلىقى ئەشەدە گۈل باسقان ھېلىقى پوپايكىلار بارغۇ. شۇلارنى ئېلىۋالغانتىم. ما ئىككىسى ۋيېتنامدىن كەلگەنلەركەن. شۇ ۋاقتىدا ئەمدى شۇنداق تونۇشتۇرۇپ ئۇيغۇرلارنى. ئېيتساق، ما يەنە بىرسىدىن بار. مانىڭدا كېيىن يۇنىۋېرسىتى فلورىداغا كەلگەن چاغدىمۇ شۇنداق گېزىت، خورایزون دېگەن گېزىت باركەن. شۇنىڭغا تونۇشتۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ نەدىن كەلگەنلىكى، مانىڭدىن شۇ، مانىڭدا مەن ياش ئوقۇغۇچى ۋاقىتلىرىمدى. مۇشۇ ھېلىقى خەلقئارا كۇلۇبنىڭكى، ما رەد بلاس دېگەن يەنە بىر گېزىتى. شۇنداق. يەنە بىر رەسىم بار، ئاباي ئۇنتۇپ قاپتىمەن. ئامېرىكىغا چىقىشتىن بۇرۇن ئىمتىھاندىن ئۆتكەندىن كېيىن، شۇ ئاياللار ژۇرنىلى، ما بىزنىڭ ۋەتەننىڭ گېزىتلىرىگە، ژۇرناللارغا ئاشتاق خەۋەر بولدىڭىز. ئۇ چاغلاردا ئەمدى چەت ئەلگە بارىدىغان ئادەملەر ناھايىتى ئاز. سىز ئەمدى ناھايىتى بالدۇر چەت ئەلگە چىقتىڭىز. شۇنىڭ بىلەن خەلقتىن ھېلىقى بىر خىل قىزىقىش بوپتۇ. ئەمما ئامېرىكىغا بارغاندىن كېيىن يەنە ئاشۇ ئۇيغۇرلارنى تونۇتۇش ئۈچۈنمۇ نۇرغۇن ئىشلارنى قىپسىز-دە. شۇ يەنە ئۇلار پەقەت بىزنى بىلمەيدىكەن-دە، شۇ ۋاقىتلاردا. ھېچكىمنى بىلمەپتىكەندۇق. شۇ ئاشۇلۇق ئابايقى دەيۋىسنىڭ دېموكرات گېزىتىگە چوڭ بىرىنچى بەتكە چىققان چوڭ رەسىمىم بىلەن چوڭ ماقالە ئۇ. شۇ چىققان چاغدا شۇ يەردە بىر ئۇيغۇر باركەن، ساكرامېنتو دېگەن يەردە، ھېلىقى ئالىپتاكىنكاملارنىڭكى، ئەركىن ئالىپتاكىنكامنىڭكى ئىنىسى ئارسلانكام ئەشەدىكەن. توي قىلىپ شۇ يەرگە كەلگەنكەن، بىر ئۆزبەك قىز بىلەن. ئۇلار بۇرۇن كەلگەنكەن-دە، 60 نەچچىنچى يىل. شۇ كۆرۈپ، مېنى ئىزدەپ كەلگەن. مۇشتا، مۇشتا ئەش گېزىتتىن سىزنى كۆرۈپ، ئۇيغۇر كېلىپ تونۇشتۇرۇپتۇ دەپ، سىزنى نېمە قىلغانتىم دەپ، ئەش مەكتەپتىن ئىزدەپتۇ. ئاۋاز يوقاپ كەتتىمۇ قانداق؟ گۈلنازە؟ ئىنتېرنېت بىراز چاتاق بولۇۋاتامدۇ، قانداق؟ ئىنتېرنېت كېتىپ قالدى. گۈلنازدەم ھەقىقەتەن 80 نەچچىنچى يىللار ئەمدى تۇنجى كېتىپ قالدى پۈتۈنلەي، ھە؟ ئىنتېرنېت كېسىلدى تايلىق. گۈلنازدەم تۇنجى قېتىم ئامېرىكىلارغا بارغان ئۇيغۇرلاردىن بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن بۇرۇن ئامېرىكىلىقلارمۇ ئۇيغۇرلارنى بەك بىلمەيدىكەن. ئەمدى بارغان يېرىدە ھەقىقەتەن ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك پائالىيەتلەرنى قىلىپ، گېزىتلەرگە چىقىپ، شۇنداق نېمە قىپتۇ بۇ جەرياننى. بۇ جەرياننى بىزگە سۆزلەپ بېرىۋاتاتتى، لېكىن ئىنتېرنېت كېسىلىپ كېتىپ قالدى. گۈلنازدە؟ ئۈزۈلۈپ قالدىغۇ. ھە، ئىنتېرنېت چاتاق بولدىمۇ؟ ھە. بىزنىڭ مەيدە يامغۇر يېغىۋاتىدۇ، شۇنداقمۇ يا؟ ھە، سىز كېتىپ قالدىڭىز ئېكراندىن، ھە. يا، قارىسام، قوپقاراڭغۇ كەتتى، سىزمۇ كۆرۈنمىدىڭىز، مەنمۇ كۆرۈنمىدىم. ھە، شۇ، شۇ، مەن سىزنىڭ ئاۋازىڭىزنى ئۇزۇن ئاڭلىيالماي قالدىم، ئۇنىڭدىن كېيىن كېتىپ قالدىڭىز. ھە، داۋاملاشتۇرايلى. ھە، نەگە كەلگەنتىم، ئۇنتۇپ قالدىم. ئامېرىكىغا كەلگەندىن كېيىنكى پائالىيەتلىرىڭىزنى. ھە، شۇ، يا، شۇ، شۇنداق. ناھايىتى ئاز ئۇيغۇر باركەن سىز بارغان يەردە، ھە؟ ھە، شۇ، شۇنداق ئىشلار بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن شۇ بىر تەرەپتىن ئوقۇپ، بىر تەرەپتىن شۇ ئامېرىكىنىڭكى ئىقتىسادلىرىنى ئەمدى شۇنداق بىر كىتابلارنىڭ، بۇ يەردىكى بىلىمنىڭ جىقلىقىدىن ھەيران بولدۇم-دە. بىز ئەيەردە ئەمدى ھېچنېمە يوق، ئۆزۈممۇ بىر يىلدەك دەرس ئۆتكەن ئەيەردە. دەرس ئۆتكەن جەرياندىمۇ پەقەت ماتېرىيال يوق بىز دېگەن، شۇنداق قىينالغانتۇق-دە، ئىقتىساد توغرا، چەت ئەلنىڭ ئىقتىسادلىرىنى. بۇ يەرگە كەلسەم، ۋاي بوي، نېمە دېگەن ماتېرىيال، يەنە ئىنتېرنېت چاتاق بولۇۋاتىدۇ. گۈلنازەمنىڭ ئىنتېرنېتى كېسىلىپ قالدى يەنە. ئاۋاز يوقاپ كەتتى. گۈلنازە، ئىنتېرنېت يەنە ياخشى بولمايتىدۇ. شۇ ئەمدى ئامېرىكىنىڭ كۈچلۈك بولۇشىنىڭ سەۋەبى شۇ بىلىم. بىلىم بىلەن كۈچلۈك بولدىغۇ بۇ دۆلەت. ھەقىقەتەن بىلىم ئىزدەيدىغانلار، بولۇپمۇ ھەر دۆلەتتىكى، ھەر مىللەتتىكى ئەڭ ئەقىللىق، تىرىشچان، بولۇپمۇ تىرىشچان، شۇنداق ياشلارنى ئۆزىگە جەلپ قىلىدۇ ئامېرىكا. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى بىلىم ئىگىلىشىگە يول ئاچىدۇ ۋە ئامېرىكىغا بارغانلارنىڭ ھەممىسىنىڭكى ئورتاق ھېسسىياتى ئاشۇ مەكتەپلەردىكى، ئالىي مەكتەپلەردىكى كۇتۇپخانىلىرىنىڭ ناھايىتى باي بولۇشى، ناھايىتى نۇرغۇن ساھەلەر بىلەن مۇناسىۋەتلىك قەدىمدىن تارتىپ ھازىرغىچە كىتابلارنىڭ ساقلانغانلىقى، شۇ كىتابلار بىلەن خالىغىنىنى شۇ ئېلىپ ئوقۇپ، ئەگەر ئاشۇ بىلىم ئىزدەيمەنلا دەپ بارغان بولسا، قايسى ساھەدە بولسا بولسۇن، نۇرغۇن ھېلىقى ماتېرىيال بىلەن تەمىنلىشى، ئۇنىڭدىن كېيىن ئۇ مەكتەپلەرنى تۈگىتىپ چىققاندىن كېيىن ياخشى شارائىتلار بىلەن، يۇقىرى مائاشلار بىلەن ئىشلىتىشى. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكا بەلكى ھازىر ناھايىتى كۈچلۈك بىر دۆلەت بولۇپ، دۇنيانى سوراۋاتىدۇ دەپ ئويلايمەن. گۈلنازەمنىڭ دېگىنىگە ئوخشاش، ھەقىقەتەن بۇ يەرگە بارغاندىن كېيىن تۇنجى ھەيران بولغان نەرسىلىرى شۇ كىتابخانىلارنىڭ ناھايىتى باي بولۇشى، ناھايىتى نۇرغۇن ماتېرىيالنىڭ بولۇشىدە ئەمدى. ئۇنىڭ ئۈستىگە گۈلنازدەم ۋە شۇ دېمەتلىك ياشلىرىمىز، بىزنىڭ ئۇيغۇر ياشلىرىمىز خىتاينىڭكى ھېلىقى مەدەنىيەت ئىنقىلابى سەۋەبىدىن پۈتۈنلەي ئوقۇشتىن قالغان، بىلىمدىن ئۇزاقلىشىپ كەتكەن، ھەتتا مەكتەپلەر تاقىلىپ قالغان، ئاق قەغەز تاپشۇرۇش شەرەپ دېگەن بىر خىتاينىڭكى بېشىدىن كېتىپ قالغان بىر دەۋرنى ياشىدى بىزنىڭكى ياشلىرىمىز. نۇرغۇنلىرى يېزىغا چۈشۈپ كەتتى. نۇرغۇنلىرى ئۆزىنىڭكى ئەڭ گۈزەل ياشلىق باھارىدا بىلىم بىلەن شۇغۇللانماستىن، ناھايىتى ئۆزلىرىنى بىر ھېلىقى كېرەكسىز ئادەمگە ئوخشاش ھېس قىلىپ، نۇرغۇنلىرى ھېلىقى ئۈمىدسىزلىنىپ، ۋەيران بولۇپ كەتكەن ياشلىرىمىزمۇ بولدى. شۇنداق جەرياندا، يەنى گۈلنازدەم مەكتەپتىن ئۇزاقلىشىپ، ئاشۇ يېزىلارغا چۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن شۇ يەرلەردىن يەنە تىرىشىپ، تىرمىشىپ، ئامېرىكىغا بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ھەقىقەتەن مەكتەپ دېگەن مۇنداق بولىدىكەن، بىلىم ئالىدىغان شارائىت مۇنداق بولىدىكەن، ئەسلى دۆلەت دېگەن مۇنداق بولىدىكەن دېگەن نەرسىلەرنى ھېس قىلغان گەپتە ئۇ يەردە. بۇ ئەمدى كېيىنكى ۋاقىتلاردىمۇ خىتايدىمۇ نۇرغۇن قېتىم يەنە مۇشۇ ياشلارنىڭكى، بىزنىڭ ياشلارنى نابۇت قىلىش، ئۇنىڭدىن كېيىن يېزىغا چۈشۈرۈش ئەھۋاللىرى قايتا-قايتا، قايتا-قايتا تەكرارلاندى. بايى گۈلنازدەم دېگەنگە ئوخشاش ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنىمۇ ئاشۇ، يەنە شۇ چاغلاردا كامپكە دەپ ھېس قىلدىم دېگەن گەپنى دېدى. شۇ ۋاقىتلاردىمۇ مۇشۇ كامپلار باتتى. نۇرغۇن، نۇرغۇن بىزنىڭ زىيالىيلىرىمىز مۇشۇ كامپلاردا يىغىۋېلىنغان، ئۇنىڭدىن كېيىن تارىمغا پالانغان. مۇشۇنداق شارائىتتىن كېيىن، ئەمدى ئامېرىكىغا بارغاندىن كېيىن گۈلنازدەم ھەقىقەتەن بۇنچىۋالا كۆپ بىلىم، كىتابخانىلار ئاجايىپ ماتېرىياللار بىلەن تەمىنلىنىدۇ. شۇنداقمۇ؟ گۈلنازدە، سىز يەنە ئىنتېرنېت كېسىلىپ كېتىپ قالدى. مەن سىزنىڭ گېپىڭىزنى داۋاملاشتۇرۇپ، بىراز چۈشەنچە بەردىم. رەھمەت، رەھمەت. مەيدە قانداق يامغۇر يېغىۋاتىدۇ، ھاۋا بەك قېلىن بۇلۇت بار، شۇنىڭ ئۈچۈن ئاۋاتىمدا بولماپتۇ پەقەت. ئەپۇ سورايمەن، قانداق، نېمىشقا بۇنداق بولۇۋاتىدۇ، ئۇقمىدىم. شۇنىڭ بىلەن بۇ بىلىملەرنى مەن چوقۇم قايتىپ بارغاندىكىن، مەن ئەدە ئوقۇتقۇچى بولغاندىكىن، مۇئەللىم بولغاندىكىن، مەن بېرىپ دەرس ئۆتىدىغان ئادەم دەپ ھەر خىل شۇ، ھەر بىر ئوقۇغان دەرسىمنىڭكى ماتېرىياللىرىنى توپلاپ ئۆزۈم ئۇنىڭكى بالىلارغا قىلىدىغان، ئۆيدە ئىشلەيدىغان تاپشۇرۇقلىرىنىمۇ تەييارلاپ، ما دەرسنى تۈزسەم بولىدىكەن، ما دەرسنى ئۆتسەم بولىدىكەن، مانى ئۆتسەم بولىدىكەن دەپ شۇنداق بىر خۇشاللىق بىلەن ئۇلارنى شۇنداق يىغىپ نېمە قىلدىم. ئاناندىن كېيىن دوختۇرلۇق بۇنى پۈتتۈرگەندىن كېيىن دوختۇرلۇق ئوقۇشقا ئىلتىماس قىلىشنى نېمە قىلدىم مەن. چوقۇم شۇ ئوقۇش تۈگىگۈچە ئوقۇيمەن. بۇ يەردە بىلىم بەك جىقكەن، بۇ توختاپ قالسا بولمايدىكەن. ئاران تاپتىم بۇ بىلىمنى دەپ، ھەم كىچىكىمىزدىن بىر ئۇنداق جىق كىتابلارنى، بۇنداق جىق كىتابخانىلارنىڭ ئىچىدە ماتېرىياللارنى كۆرۈپ باقمىغاندا. شۇنىڭغا شۇنداق بىر، بۇ بىلىم ئۈچۈن بىز شۇنداق بىر ئاچ قالغان ئادەمدەككەندۇق-دە. شۇنداق دۈم چۈشكەنتۇق. ئاشۇنداق قىلىپ نېمە قىلدۇق، ئۇنىڭدىن كېيىن ئارىلىقتا مەن شۇ ماستېر، بىرىنچى ماستېرىمنىڭكى شۇ ئىقتىساد، ئەگرىكالچۇر ئېكونومىك ئېكونومىكس دەيدۇ، ئىقتىساد باشقۇرۇش. ئۇنى پۈتتۈرۈش ئالدىدا دادام بىر قاتتىق ئاغرىپ قېلىپ، مەن ۋەتەنگە قايتىش مېنىڭكى توغرا كېلىپ قېلىپ، شۇ ۋەتەنگە قايتتىم. قايتقاندىكىنلا، شۇ بارغاندىكىنلا مۇشۇ يېنىمىزدىكى تونۇش بىلىشلەر، مۇئەللىملەر ئاڭلاپ كېلىپ، مەن بىلەن كۆرۈشۈپ، ئۇ ۋاقتىدا 87-يىل ئىدى. چەت ئەلگە ئوقۇپ كەپتۇ ئامېرىكىغا بىرسى دەپ، مۇشۇ مەكتەپكە بالىلارغا سۆزلەپ بەرسىڭىز دەپ، شۇنداق بىر ئارزۇ قىلىپ كەتتى. ماقۇل دەپ شۇ مەھەللىمىزدىكى بەشىنچى دوغۇرۇپ سۆزلەپ بەردىم. بىرىنچى بولۇپ. دېگەندىكى، بىر سۆزلىگەندىكىنلا بۇ خەۋەر پۈتۈن غۇلجا شەھەرگە داڭ كېتىپ، شۇڭا ھەممە مەكتەپلەر مېنى ئولتۇرغۇزمىدى ئۆيدە، دادام يوقلۇقىدىن كەلگەن، شۇنداق بولسا، بولغان بولساممۇ. شۇنىڭ بىلەن ئاخىر بولماي، ئاشۇ چوڭ بىر قۇلۇپتا بىر ئىككى قېتىم شۇ ۋاقتىدىكى ئوتتۇرا مەكتەپ، تولۇقسىز، تولۇق ئوقۇغان ئوقۇغۇچىلارنى يىغىپ، شۇ يەردە مائارىپتىن ئورۇنلاشتۇرۇپ، ئاشۇ ئۇيغۇر بالىلارغا سۆزلەپ بېرىڭ، قانداق قىلىپ چەت ئەلگە ئوقۇدۇ، قانداق ئىمتىھان بەردىڭىز، قايسى يوللار بار، بالىلارغا بىر ئىلھام بولسۇن دەپ. شۇ يەردە شۇ سۆزلىدىم بىر نەچچە قېتىم. كېيىن مۇشۇ ئامېرىكىغا كەلگەندىن كېيىن مۇشۇ بىر 10 يىللار ئۆتكەندىن كېيىن، مانا مەن ئامېرىكىغا كەلگىنىم 36 يىل بوپتۇ. شۇنداقمۇ؟ ۋاقىت دېگەن، ئۇ ۋاقىت دېگەن مۇشۇنداق ئۆتۈپ كېتىدىكەن. مېنىڭ كۆپرەك ھاياتىم ئامېرىكىدا ئۆتتى-دە، ۋەتەنگە قارىغان چاغدا. ئۇ يەردە ئەمدى بالا چىقىپ كەتتۇق، مەكتەپنى پۈتتۈرۈپلا. كېيىنكى بىر 10، 20 يىل ئۆتكەندىن كېيىن شۇ يەردىن، ياپوندىن، ياۋروپادىن، ئۇ يەر، بۇ يەردىن، تۈركىيەدىن دېگەندەك، شۇ ئىنتېرنېتلەر، فېيسبۇكلار ئېچىلغاندىن كېيىن، ئاشۇ بالىلاردىن ئانچە-مۇنچە خەۋەر كېلىدۇ ماڭا، گۈلناز دەپ، بىز شۇ ۋاقتىدا 87-يىلى سىزنىڭ لېكسىيەلىرىڭىزنى ئاڭلىغانتۇق، بىزمۇ ئامېرىكىغا نېمە، پالان يەرگە، ئامېرىكىغا چىقتۇق، ياپونغا چىقتۇق، يا تۈركىيە، بۇ يەر، بۇ يەرگە دېگەن، بىر نەچچىلىرى مۇشۇنداق يازدى ماڭا خەتلەرنى. ھەممىسىگە ئايرىم-ئايرىم جاۋابلارنى بېرەلمىدىم ۋاقتىدا، شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن ئەپۇ سورايمەن تۆۋەنچىلىك بىلەن. چۈنكى مەن بىر ئانا، ئۈچ بالا بىلەن ھەم ئوقۇپ، ھەم پەقەت خىزمىتىم بولدى. دۇنيا بانكى خىزمەت، مەن كېيىن سۆزلەپ بېرىمەن. پەقەت ئۆيدە تۇرماي، داۋاملىق سىرتتا بولۇپ كەتتىمچۇ. شۇنداق ئىشلار بولۇپ كەتتى. شۇلارنىڭ ھەممىسىنى ئەپۇ سورايمەن. قوشۇلدۇم. شۇنچىلىك لېكسىيە سۆزلىگەنلىرىم شۇنچىلىك بالىلارغا تەسىر بولۇپ، چەتكە چىقىپ، شۇلارنىڭ ئوقۇغانلىرىغا ناھايىتى خوش بولدۇم. شۇنداق. شۇ ۋاقتىدا مەن دېمەيدۇ بىر ئىككى پارچە رەسىم بولىدىغان، مەن كۆرسىتىپ كېتىپ قالدى. ئىنتېرنېت ئۈزۈلگەندىن كېيىن، سىزنىڭكى باشقىدىن شېئىر قىلىشىڭىز كېرەكقۇ دەيمەن، ھەم بەھرىلىسىڭىز باشقىدىن. ھە، شۇنداقمۇ؟ ھە، سىز. ھە، ئۇنى ئەگەر كىرىپ شېئىر قىلامدىم. ھە. شۇ ھەم سىز ئامېرىكىدا ئوقۇغان بىلىمىڭىزنى ئۇنىڭدىن كېيىن ۋەتەندىكى ياشلار ئۈچۈنمۇ ئىشلەتتىڭىز دېگەن گەپتە بۇ. ھە، شۇ ۋەتەندىكى ياشلار ئۈچۈن ئەمدى بىر كىچىككىنە پايدىسى بولۇپ قالدى بىر تەرەپتىن دېگەن، شۇ ۋەتەنگە بىر قىلغان تۆھپىنىڭكى بىرسى بولۇپ قالدى دېگەندەكتە. ئەمدى ما چىقتىمۇ؟ چىقمىدى. ئۆزۈمگە كۆرۈنۈۋاتىدۇ. يا، ئاباي كېتىپ قالغاندىكىن يەنە باشقىدىن قىلىش توغرا كېلىپ قالىدىكەن-دە، ئەمما ئەپلىكېيشن دېگەننى قىلىش كېرەك، ھە؟ ئەپلىكېيشن قىلىپ، شېئىر دەپ، ئۇنىڭدىن كېيىن مەيەگە كىرىپ، ئەمدى قىلسام چىقامدىكىن؟ ھە. ھازىر كۆرۈنمىدى يەنە. ھە؟ ھازىر تېخى كۆرۈنمىدى. شېئىر سكرىن دېگەندىن كېيىن نېمە قىلىسىزغۇ دەيمەن. ئاشۇ يۇقىرىدىكى نېمىنىڭ ئىككىنچىسىنى تاللىسىڭىز. ئەمدى مەن قىلىپ باقاي. ھە، ئەمدى كەلدى. ھە. شۇ، مۇشۇ، يا، مۇشۇ گېزىتلەر شۇ ۋاقتىدا شۇ ۋەتەنگە بېرىپ سۆزلىگەندىن كېيىن، شۇ ئىلى گېزىتلىرىنىڭ ئۇيغۇرچە خەنزۇچىسىغا، ما ئاپام دادام مۇشۇ 87-يىل 3-ئاينىڭ ئاپام دادام شۇ ۋاقتىدىكى مەيەدىكى ئاشتاق بىر نەچچە گېزىتلەرگە، ئانىڭدىن كېيىن 88-يىلى ماۋۇ ئاياللار ژۇرنىلىغا، ماشۇ ئاپتونوم رايوندىمۇ بىر نەچچە دوكلاتلارنى قىلغان. شۇنداق. ھە، شۇنداق بىر تەسىرلەر بوپتىكەن مەكتەپ نېمە قىلغان چاغدا. ئاندىن كېيىن قايتىپ كەلدىم. ۋەتەندىن قايتىپ كەلگەندىن كېيىن دوختۇرلۇقنى مۇشۇ يۇنىۋېرسىتى ئوف فلورىدا گېنزۋىلغا كېلىپ ئوقۇدۇم. ئۇ يەردە ئوزۇقلۇق ۋە تەبىئىي بايلىقنى باشقۇرۇش كەسپىدە. ئۇ يەردە ئوقۇپ، مەن ئۇنىڭدىن كېيىن بۇ دىسسېرتاتسىيە يازغان چاغدا، شۇ دىسسېرتاتسىيەگە بىر پروفېسسور كېرەكچۇ، بىر گۇرۇپپا پروفېسسور كېرەك. شۇنى سىزنى يېتەكلەپ ماڭىدىغان. شۇنىڭدا مېنىڭ يازىدىغان توپىكىمگە بىر ياخشى بىر پروفېسسور چىقماي قالدى. چىقماي قېلىپ، شۇنىڭ بىلەن شۇ ۋاقتىدا بىر پروفېسسور دۇنيا بانكىدىن كەلگەن ئايال پروفېسسوركەن. ئۇ دۇنيا بانكىدا ئىشلەيدىكەن، شۇ يەرنىڭكى سېنىيور ئېكونومىست ئىكەندۇق. شۇ سابباتىكال دەيدىغۇ، ھېلىقى نېمە، مەكتەپنىڭ پروفېسسورى بىر يىل مەكتەپتىن نېرى تۇرۇپ، باشقا بىر يەرلەردە تەتقىق قىلىپ كېلىدىغۇ. تۈركىيەدە شۇنداق بارمۇ، يوقمۇ؟ ئامېرىكىدا شۇنداق بار، سابباتىكال دېگەن. تۈركىيەدە ئۇنداق تۈزۈم يوق، ھە، باشقا چەت ئەللەردە شۇنداق تۈزۈم باركەن. ھە، شۇنداق كەپتىكەن بىر يىللىق، كەلگەنكەن. كېلىپ، ۋاي، ئۇ مۇئەللىم، پروفېسسور مەن بىلەن كۆرۈشۈپ، مەن سېنى كۆرۈپ، ئۆزۈمنىڭكى ياش ۋاقتىمنى ھېس قىلىۋاتىمەن. ئۇ ھىندىستاندىن كەلگەنكەن، بۇرۇن ھىندىستاندىن كېلىپ، شۇ كورنېلدا ئوقۇغانكەن-دە، كورنېلدا دوختۇرلۇق ئوقۇپ، كېيىن دۇنيا بانكىدا ئاشتاق ئېكونومىست بولۇپ ئىشلىگەنكەن. مەن سېنى كۆرۈپ، ئۆزۈمنىڭ ياش ۋاقتىمنى ھېس قىلىۋاتىمەن. بىز مۇشۇنداق ئۈچىنچى دۇنيادىن كەلگەن ئاياللار ھەم ئامېرىكىدا ئوقۇپ، دوختۇرلۇق ئوقۇپ، ھەم ئۈچىنچى دۇنيانىڭ ئەھۋالىنى ئوبدان چۈشىنىدىغانلار ناھايىتى ئاز. سەن بۇنىڭدا ئوقۇماي، ماۋۇ بىزنېس سكۇلدا، مۇشۇ مەكتەپنىڭ ئۆزىدە بىر ئېكونومىك فاينانس بار، فاينانس، مالىيە بىلەن شۇ خەلقئارا سودا توغرىسىدىچۇ. ئاشۇنىڭغا ئۆزگەرتكىن. مەن مۇشۇ دىسسېرتېيشن كومىتېتىڭدا تۇرۇپ بېرىمەن مەن، رەھبەرلىك قىلىپ. بىرسى بولۇپ، شۇ ياققا ئۆزگەرتكىن دېدى. ماقۇل دەپ ئۇنىڭكى گېپى بويىچە، تەلىم-تەربىيەسى بويىچە شۇ يەرگە ئۆزگەرتتىم. ئۇ باشقا بىر فاكۇلتېتى. باشقا بىر فاكۇلتېت، بىزنېس سكۇل. شۇنىڭ بىلەن قىلسام، ماۋۇ بىزنىڭكى ئوزۇقلۇق، تەبىئىي بايلىقنى باشقۇرۇش فاكۇلتېتى، سىز ئوقۇغان كرېدىتلەر يەنە بىر ماستېر ئالىدىغانغا يېتىپ ئېشىپ كەتتى. بىر ھېلىقى يېزىقچە ئىمتىھان بىلەن ئېغىزچە ئىمتىھان بېرەمسىز يا بىر ماقالە يېزسىڭىز، شۇنىڭ بىلەن يەنە بىر نېمە ئالىدىغانغا بولىدۇ دېگەنكىن، ئۇ ماقالە يېزىش ئۇ ئۇزۇن ۋاقىت كېتىدۇ، مەن ئىمتىھانلا بېرەي دەپ، بىر ئاز تەييارلىق قىلىپلا، مەن يېزىقچە 4 سائەتلىك بىر يېزىقچە ئىمتىھانى، ئۇنىڭدىن كېيىن 2 سائەتلىك بىر گۇرۇپپا پروفېسسورلار شۇ ئېغىزچە ئىمتىھان ئالىدىكەن. سۆزلىتىپچۇ. شۇنى بەردىم، ئۇنىڭدىن ئۆتتۈم. شۇنىڭ بىلەن ئەمدى يەنە بىر ماستېرنىڭكى كېلىپ قالغىنى شۇ، ئىككىنچى ماستېرنىڭكى. گايلار سورىدى مەندىن بۇرۇنقى سۆھبەتلەردىمۇ ئامېرىكىدا خىزمەت تاپماق شۇنداق تەسمۇ، نېمە ئۈچۈن ئىككى ماستېر ئوقۇدىڭىز دەپچۇ. ئىككىنچى ماستېرنىڭكى شۇنداق بولغانتى. ئۇنىڭدىن كېيىن ئۇ بىزنېس سكۇل دوختۇرلۇق ئوقۇدۇم. ئۇنىڭدا شۇ بىر گۇرۇپپا، ئاساسلىق دەرس مەن ئالدىنقى قېتىم ئاباي دېگەندەك، ئېكونومىكنىڭكى ئاساسىي تېئورىيىسى، نەزەرىيەسى ئوخشاشتا. پەقەت ھېلىقى دوختۇرلۇقنىڭكى ھېلىقى ئاساسىي دەرسى ئوخشاش بولغانغا ئوخشاش. مەن كىچىك قىزىم دوختۇرلۇق ئوقۇۋاتىدۇ. 4 يىلنىڭ ئىچىدە ھەممىسى ئوخشاش دەرس ئالىدىكەن. ئانىڭدىن كېيىن باشقا ھېلىقى نېمىلەرگە ئۆزگىرىدىكەن. كۆز دوختۇرى بولامسەن، چىش دوختۇرى ئەمەس، كۆز دوختۇرىمۇ، يا ئاشقازان دوختۇرىمۇ، يۈرەك دوختۇرىمۇ دەپ كېيىن تەرەققىي قىلىدىكەن. كېسەللەر، تاشقى كېسەللەر دەپ. ئاساسىي نېمىسى ئوخشاش ھەممىسىنىڭكى مەزمۇنى. تېئورىيەسى ئوخشاش، نەزەرىيەسى. نەزەرىيەسى ئوخشاش. ئۇنىڭدىن كېيىن باشقا ياقلارغا شاخلاپ ئوقۇيسىز-دە، باشقا تەرەپلەرگە تەرەققىي قىلىپ. مانىڭدا شۇ خەلقئارا فاينانس بىلەن شۇ خەلقئارا سودا ساھەسى باشقۇرۇشنىڭكى ئۇنىڭغا قىلدىم. شۇڭا ئۇ يەردە دىسسېرتاتسىيەنى يازدىم. شۇ دىسسېرتاتسىيە يازغان چاغدا، دىسسېرتاتسىيە يازغاندا دەپ يوقاپ كەتتىڭىز يەنە. ماۋۇ دىسسېرتاتسىيە شۇ ۋاقىتتا ئىنتېرنېت يەنە ياخشى بولمايۋاتىدۇ. دىپلومىسىنى كۆرسىتەتتىغۇ دەيمەن، گۈلنازدەم، ھە؟ گۈلنازدەم؟ ئاۋازىڭىز يوقاپلا كەتتى يەنە. بۈگۈن ئامېرىكىدا تازا ياخشى ئەمەس ئوخشايدۇ ھاۋا ئەھۋالى، يامغۇر يېغىۋاتقان، يامغۇر يېغىۋاتىدۇ دېگەنتى بايا. ئىنتېرنېت ئۈزۈلۈپ-ئۈزۈلۈپ تۇرۇۋاتىدۇ. كېسىلىپ تۇرۇۋاتىدۇ. ھە، ئەمدى، ئەمدى كەلدىڭىز يەنە. ئاۋازىمنى ئاڭلاۋاتامسىز، گۈلنازە؟ ئاۋاز يوقاپ كەتتىمۇ؟ گۈلنازە؟ سىز يوقاپ كەتتىڭىز، بۇدا مەن بار. شۇنداقمۇ؟ ھە. مەن سىزنى كۆرەلمىدىم. سىزنى كۆرەلمىدىم. نېمىشقا شۇنداق؟ مەن قارىسام، مېنىڭ ۋايفايىم تۇرىدۇ، مەن تۇرىمەن، سىز يوقاپ كەتتىڭىز. ھە. يا، ئاجايىپ ئىشلار بولدى. ھە. بۇنداق بولماتتى، مەن مۇشۇ يەردە ئىشلەيمەن، داۋاملىق ئىدارەمنىڭ ساپ ئىنتېرنېت بىلەن. يەنە بۇ بولسا مۇشۇ مانا نېمىنىڭكى، دىسسېرتاتسىيەنىڭكى. ھە. سەل ماياققا قاراپ سولغا، ھە. ھە. 96-يىلى، 93-يىلى نېمە قىلغان. بۇنىڭكى توپىكى شۇ چاينانىڭكى قۇرۇلما ئاساسىي ئۆزگىرىش، ماسلىشىشى، ئۆزىنىڭكى يېزا ئىقتىسادلىقىغا بولغان تەسىرى خەلقئارا سودىدا. شۇنىڭدا پەقەت ماتېماتىكا بىلەن ئۇنى ھېلىقى ئىسپات قىلىپ چىقارغان مودېللاردا. شۇنداق. بۇنىڭدا شۇڭلار شۇ بىز، مەن يەنە بىر دەپ قويىدىغان يېرىم، بىز مۇشۇ دوختۇرلۇق پروگراممىنى باشلىغان چاغدا ئونىمىز باشلىغانتۇق. ئۇنىڭ ئىچىدە ياپونلۇقلارمۇ بار، ئامېرىكىلىق، قارا تەنلىك، ئاق تەنلىك، تەيۋەندىن كەلگەنمۇ بار، ئاشۇنداق ھەر مىللەتنىڭكى ئادەملىرى بار. كارىبىيەندىن كەلگەنمۇ بار. ئەڭ ئاخىرى پۈتتۈرگىنىمىزدە ئىككىمىز پۈتتۈرۈپ چىقتۇق. بىرسى مەن، يەنە بىرسى بىر ئاق ئايال بارتى. ئۇنىڭ سەۋەبى نۇرغۇنلىرى يە مۇشۇ جەرياندا نەچچە ئىمتىھانلىرى بارچۇ، كوالىفاي ئىمتىھان دېگەن، لاياقەتكە قىلىدىغان ئىمتىھان. ئۇلاردىن ئۆتەلمىگەن. 8 سائەتلىك ئىمتىھان بار، ئىككى قېتىم. يە گايلىرى ھېلىقى ئېغىز ئىمتىھاندىن ئۆتەلمىگەن، يە گايلىرى مۇشۇ دىسسېرتاتسىيەنىڭكى، چوقۇم بۇ دىسسېرتاتسىيەدە ئامېرىكىدا يېزىشتا ئۆزىڭىزنىڭ بىر ئىجادىيىتىڭىز بولۇشى كېرەك. يېڭى بىر نەرسىنى ئوتتۇرىغا قويۇش كېرەك-دە. ئەسلى، ئورىجىنال. ئۇ يەر بۇ يەردىن نېمە قىلغان ھەق مەن شۇنداق بولۇشى كېرەك. شۇ ئەمدى دىسسېرتاتسىيە، ئەمدى يېڭى بىر پىكىرنى ئوتتۇرىغا قويۇش كېرەكتە. ئامېرىكىلاردا بۇ تېخىمۇ شۇنداق بولۇشى كېرەك. ماگىستىرلىق ياكى دوكتورلۇق ئوقۇش ئاسان ئەمەس. بىزدىمۇ نۇرغۇن باشلىغانلار بەك جىق بولدى، ئەمدى پۈتتۈرۈپ ھېلىقى دىپلوم ئالىدىغانلار بەك، ھەممىسى پۈتتۈرۈپ كېتەلمەيدىكەن. بۇ يەرلەردىمۇ بەك تەس، بىز تەرەپلەردە ئەمدى ئاساسەن نەزەرىيەنى ئاساس قىلىمىز ئەمدى. مەن ئۆزۈمنىڭ ئىجتىمائىي پەن نېمىسىدىن ئالسام. ئىجتىمائىي پەندىمۇ ھېلىقى گۈلنازەم دېگەندەك ماتېرىياللار بەك جىق ئەمەس. ئۆزىمىز خالىغان ماتېرىيالنى كۆرۈپ، ئوقۇپ، مۇنداق نېمە قىلمىغاچقا ئەمدى. چەت ئەلگە كەلگەندىن كېيىن ھەقىقەتەن ئوقۇشنىڭكى ئاسان ئەمەسلىكىنى مەنمۇ ھېس قىلغان. ماگىستىرلىق ئوقۇش، دوكتورلۇقنى تۈگىتىش ئەمدى ئاسان ئەمەس. بىزنىڭ ساھەدىمۇ چوقۇم بىر ئەسەر، ئىككى ئەسەر، ماگىستىرلىقتا ۋە دوكتورلۇقتا ئىككى كىتاب دەپ قارىساق بولىدۇ. شۇنى يېزىپ چىقىش كېرەكتە ئەمدى. بولمىسا ئۇنى تۈگىتىپ دىپلوم ئېلىش بەك تەسكە توختايدىغان گەپ. گۈلنازەمنىڭكى ھاياتىدىن قارىغان ۋاقتىدا ھەقىقەتەن ئۆزىمۇ ناھايىتى تىرىشچانكەن، تىرىشچان ھەم ئائىلىسىنىڭكى توغرا مەسلىھەتى بىلەن، ئۇنىڭدىن كېيىن ھاياتىدا ئۇچراشقان ئادەملەرمۇ ناھايىتى ياخشى مەسلىھەتلەرنى بېرىپ، ياخشى تەرەپتىن تەمىنلەپ، مەلۇمات بېرىپ، مۇشۇ كەسىپ ساڭا تېخىمۇ ياخشى، مۇشۇ كەسىپتە ئوقۇغىن دېگەنگە ئوخشاشچۇ، چەت ئەللىك دوستلىرىمۇ ناھايىتى ياخشى مەسلىھەتلەرنى بېرىپتۇ. ئەمما بۇ نېمە ئۈچۈن مۇشۇنداق بولىدۇ؟ ھەقىقەتەن كۆپىمىز مۇشۇنداق ياردەمگە موھتاج بولىمىز، مەلۇم ھاياتىمىزدىكى، بولۇپمۇ ھېلىقى ياش ۋاقىتلىرىمىزدا ئۆزىمىزنىڭ كەسپىمىزنى تاللىمىغان ۋاقىتلىرىمىزدا ياكى نېمە ئىش قىلسام بولا دېگەن ئاشۇ ئوتتۇرىلىقتا قېلىپ قالغان بىر مەزگىل بولىدىغۇ ئادەملەردە. شۇنداق ۋاقىتلىرىمىزدا. بۇ ھېلىقى ئەقىللىق، چوقۇم ھېلىقى كېلەچىكى بار ئادەملەرگە مۇشۇ ئوقۇتقۇچىلىرى بولسۇن ياكى ئەتراپىدىكى باشقا ھېلىقى پېشقەدەملەر بولسۇن، چوقۇم ئەگەر بۇ ياشنىڭكى غەلىبە قىلالايدىغانلىقىغا ئىشەنسە، مۇشۇنىڭغا ئوخشاش ياردەملىرىنى ئايىمايدىكەندە. گۈلنازەمنىڭ ھاياتىدىمۇ بۇنى كۆرۈپ يەتتۇق. ئەمما گۈلنازەمنىڭ يەنە بىر قىممەتلىك تەرىپى، ئىزچىل، ئىزچىل ئۆزىنىڭكى ئىشەنگەن كەسپىدە، بولۇپمۇ ئىقتىساد، تا ۋەتەندىكى ۋاقىتتىن تارتىپ شۇنىڭ بىر ئۇچىدىن تۇتۇپتىكەن ئەمدى. شۇنى ھېلىقى تاشلىماي، شۇ ساھەدە ئۆزىنىڭكى ھېلىقى ئالىي مەلۇماتىنى، مەلۇماتلىق بولۇشقا تىرىشىش، ئۆزىنىڭكى مەلۇماتىنى كۆپەيتىش. ئۇنىڭدىن كېيىن ھەم ئائىلە، مېنىڭ ھەيران بولغىنىم، ھەم ئۈچ بالا، ھەم مۇشۇنداق ناھايىتى تەس بىر ساھەدە ھەم ماستېر ئوقۇپ، ھەم دوكتورلۇق ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەگەر ھازىر قايتىپ كەلسە، بەلكىم دۇنيا بانكىسىنىڭ تەپسىلىي شۇ جەريانلارنى دەپ بەرمەكچىدى. دۇنيا بانكىسى بىلەن مۇناسىۋەتلىك بىزنىڭ ناھايىتى ئاز بىلىمىمىز بار. بۇ بانكىمۇ ياكى باشقا بىر قۇرۇلۇشمۇ، تەشكىلاتمۇ، بۇنىڭ نېمىسىنى تازا ئۇقمايمىز بىز ئەمدى. بىز پۇل قويىدىغان يەرمۇ ياكى قانداق يەر؟ بۇلار ھەققىدە ناھايىتى ياخشى تەپسىلىي مەلۇماتنى بەرمەكچىدى. يەنە بىراز ساقلاپ باقايلى ئەمدى. ئەگەر ئىنتېرنېت ئوڭشىلىپ قالسا، يەنە قايتا كىرسە، يەنە پاراڭلىشامىز. دۇنيا بانكىسىدا ئىشلەش ئاسان ئەمەس. ناھايىتى قاتتىق ئىشلىگەنكەن، ناھايىتى قاتتىق ئىشلەپ، پۈتۈن كېچە-كۈندۈزنى بېرىپ شۇنداق ئىشلىگەنكەن. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن ھېلىقى دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتلىك بىر ئورگان دەپ ئويلايمەن مەن. نۇرغۇن دۆلەتلەرگە، ئافرىقا، ئاسىيا، ياۋروپا، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا قىتئەسى، شۇ نۇرغۇن ھېلىقى مەبلەغنى، دۇنيانى ئەمدى نېمە قىلىۋاتقان، دۇنيانى ئىدارە قىلىۋاتقان، دۇنياغا ھۆكۈم قىلىۋاتقان نەرسە پۇل. بۇنى ھەممىمىز بىلىمىز. مۇشۇنداق نەچچە مىليون، نەچچە مىليارد پۇلنى نېمە قىلىش، باشقۇرۇش، بۇ پۇللارنىڭ قەيەرگە قانداق ئىشلىتىدىغانلىقى ھەققىدە ئەقىل پىكىر بېرىش، بىر چوڭ بىر بانكىدا، دۇنيا بانكىسىدا ئىشلەش ئاسان ئەمەس. ئۆزىنىڭكى ھېلىقى نۇرغۇن، بەلكىم ئۇيغۇر بولۇشىمۇ بۇنىڭدا ناھايىتى چوڭ پايدا ئېلىپ كەلگەن بولۇشى مۇمكىن. چۈنكى باشقا بىر مەدەنىيەتتە چوڭ بولۇپ، نۇرغۇن مەدەنىيەتلەرنى كۆرۈپ، بىلىدىغان نەرسىلىرى كۆپ. ئامېرىكىدا مەن مۇشۇ گۈلنازەمنىڭكى تەرجىمىھالىنى بىراز نېمە قىلدىم ئەمدى، ئىزدىنىپ باقتىم تەرجىمىھال ھەققىدە. پەلسەپەدىن چوقۇم دوكتورلۇق ئوقۇغان ھەرقانداق كىشى چوقۇم ئۆزىنىڭ كەسپى بىلەن مۇشۇ پەلسەپەدىمۇ بىر دوكتورلۇق دەرىجىسىگە يېقىن بىر نېمە بىلەن، ئۇنىڭدىن كېيىن مەكتەپنى پۈتتۈرۈپ نېمە قىلالايدىكەن-دە، دىپلوم ئالالايدىكەن. بۇ پەلسەپە بەك مۇھىم. ھەمدە پەلسەپە دېگەن ھېلىقى دائىرىسى ناھايىتى كەڭ بىر بىلىم. بۇنىڭ ئىچىدە ماتېماتىكىنىڭ پەلسەپەسى بولىدۇ، تىل ئەدەبىياتنىڭ پەلسەپەسى بولىدۇ، دىننىڭ پەلسەپەسى بولىدۇ، ئىقتىسادنىڭمۇ چوقۇم شۇ پەلسەپەسى بار. بۇ پەلسەپە ئاساسىدا ئۇنىڭدىن كېيىن باشقا بىلىملەرنىمۇ ئۆزلەشتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ ياخشى جارى قىلدۇرۇپ، ئۆزىنىڭكى رولىنى شۇنداق قىلىدىكەن. ئەمدى بۇ ئامېرىكىدا ئوقۇغانلار بەلكىم بۇنى ياخشىراق بىلىشى مۇمكىن. مېنىڭ چۈشەنچەم ئەمدى، مەيلى قانداق بولمىسۇن، مۇشۇ پەلسەپىدە چوقۇم يەنە بىر دوكتورلۇق دەرىجىسىنى ئالغۇدەك شۇنداق بىر سەۋىيەدە بولۇشى كېرەككەندە. قارىساق، ئەمدى پەلسەپە بىلەن مۇناسىۋەتلىك دەرسلەرمۇ بار. بۇ بەك مۇھىم ئەمدى پەلسەپىچۇ، بۇ ھەممە نەرسىنى ھېلىقى بىلىمنىڭكى پەلسەپىسى، بىلىمنىڭ پەلسەپىسىنى ئۆگىنىش، ئۇنىڭدىن كېيىن مەن دېگەنگە ئوخشاش ئاشۇ يان تارماقلار بىلەن بىللە قوشۇپ، مۇشۇ جەھەتتىن ئەمدى گۈلنازەمنىڭكى ئۆزىنىڭ ئۇيغۇر ئائىلىدە چوڭ بولۇشى، ئۇيغۇرچىنى بىلىشى، ئۇنىڭدىن كېيىن خىتايچە ئوقۇشى، خىتاينىڭكى بەزى ئالاھىدىلىكلىرىنى بىلىشى، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا كېلىشى، ئامېرىكا مەدەنىيىتىنى ئۆگىنىشى، ئۇنىڭدىن كېيىن تىلىنى ئۆگىنىشى، ئۆزىنىڭ كەسپىدە ئالغا بېسىشى، مۇشۇنداق نۇرغۇن ئامىللار بىرلىشىپ، ئەمدى گۈلنازەمنىڭكى ناھايىتى غەلىبىلىك، نەتىجىلىك بىر ئىقتىسادشۇناس بولۇشىغا ئاساس سالغان دەپ ئويلايمەن. گۈلنازە، خوش كەلدىڭىز. ۋاي، بۇ خوش بولدۇم، رەھمەت. ئەجەب بىر بولۇپ كەتتى بۇ ئىنتېرنېت. نېمە ئۈچۈن بۇنداق بولغاندۇ؟ مەن ئۆزۈم چىقىپ تۇرىمەن، سىزنى كۆرمەيمەن-دە، سىزنىڭ قارا بولۇپ كەتتى. ھە. شۇ، بۇنداق بولۇپ باقمىغان، ئاشۇ ھاۋا رايى بىلەن مۇناسىۋەتلىك بولۇشى مۇمكىن. بەزى ئاشۇ شامال چىقىپ، يامغۇر يېغىپ كەتكەن ۋاقتىدا ئىنتېرنېت مۇشۇنداق بولۇپ قالىدۇ. شۇنىڭدىن دەپ ئويلايمەن ئەمدى. ئىنتېرنېت يەنە چاتاق بولۇۋاتىدىغۇ دەيمەن، ھە؟ مەن يوقاپ كېتىۋاتامدىم يا گۈلنازەم كېتىپ قېلىۋاتامدۇ؟ مەن ئۆزۈم سۆزلەپلا كەتتىم. مەن ئېكراندا ئۆزۈمنى بار دەپ ئويلايمەن. گۈلنازە؟ ئاۋازىڭىز كېلىۋاتىدۇ، لېكىن ئۈزۈك-ئۈزۈك. يەنە كېتىپ قالدى. مەن يەنە يالغۇز قالدىم. ھازىر ھەم گۈلنازەمنىڭ قىلىۋاتقان ئىشى ۋول سترىت، پۈتۈن دۇنيانىڭكى ئىقتىساد مەركىزى، پۈتۈن دۇنيانىڭكى ئىقتىسادى شۇ يەردىن باشقۇرۇلۇۋاتقان ناھايىتى مۇھىم بىر مەركەز. ئۇ يەردە ئەمدى ئۇ يەردە ئىشلەش ئۈچۈن ھېلىقى پىراۋا ئېلىش كېرەككەن. شۇ پىراۋىسىمۇ باركەن گۈلنازەمنىڭكى. ھازىر ناھايىتى ئىشىمۇ بەك ئالىي مەسلىھەتچىلىك، مەبلەغ سېلىشقا ئالىي مەسلىھەتچىلىك بىر ۋەزىپىسى باركەن ئەمدى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلساق. شۇ خىزمەتلەرنىمۇ ناھايىتى ياخشى ئېلىپ بېرىۋېتىپتۇ. دۇنيا بانكىسىدىكى ئىشلەش جەريانىنى ھەممىمىز بىلىمىز، بىزنى ھاياجانلاندۇرغان، بىزنى غۇرۇرلاندۇرغان بىر ۋەزىپە ئەمدى دۇنيا بانكىسىدا. دۇنيا بانكىسى ئەمدى مۇشۇ گۈلنازەم بىلەن بۇ پروگراممىنى تەييارلاش جەريانىدا ھېس قىلىشىمچە، ئەمدى بىز بىلىدىغان، ھە، شۇنداق، گۈلناز خانىمنىڭ ئىنتېرنېتى پروبلېم بار. ئۇنداق بولسا مەن باركەن، مەندە ئېكراندا. كۆپ رەھمەت. مەنمۇ بارمۇ يوقمۇ دېگەنتىم، بىر نېمە كەلدى، مېساج. رەھمەت. شۇ دۇنيا بانكىسىدا ئەمدى، بانكىسى بىز بىلىدىغان بانكا ئەمەسكەن بۇچۇ، ئەمدى پۈتۈن دۇنياغا، دۇنيانىڭكى ئىقتىسادىنى، ئەگەر ئامېرىكا ھازىر دۇنيانى سوراۋاتقان بىرىنچى دۆلەت دەپ قارىساق، شۇ پۈتۈن دۇنيانىڭكى ئىقتىسادىنى پىلانلاپ، ئۆزلىرى ھېلىقى خالايدىغان دۆلەتلەرگە ياردەم قىلىپ دېگەنگە ئوخشاش ئاشۇنداق بىر نېمىكەن دەپ ئويلىدىم. ئەمدى بىز بىلىدىغان مەنىدە بىر بانكا ئەمەسكەن ئەمدى. ئۇنى گۈلنازەمنىڭ ئاغزىدىن ئاڭلىغان بولساق بەك ياخشى بولاتتى، لېكىن ئىنتېرنېت ھەقىقەتەن ياخشى بولماي قالدى. گۈلنازەم يەنە 1-2 مىنۇت ساقلاپ باقاي، ئەگەر يەنە نېمە قىلالمىسا، ئەگەر گۈلنازەم، بۇ پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرۇشقا مەجبۇر بولىمەن. ۋە بۇ گۈلنازەمنىڭكى ھاياتى، ھازىر ئەمدى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى بىلىسىلەر. ئۇيغۇرلارنىڭكى ھېلىقى، بۇ پروگرامدا باشتىن ئاخىر مەن ئەمدى ئۇيغۇر مەدەنىيىتى، ماددىي مەدەنىيىتى، مەنىۋى مەدەنىيىتى، مۇشۇ تېمىلارنى ئاساس قىلىپ نۇرغۇن مېھمانلىرىمنى مۇشۇ ئېكراندا قوبۇل قىلىپ، سىلەر بىلەن يۈز كۆرۈشتۈرۈپ، ئۇيغۇر تارىخىنى، مەدەنىيىتىنى، ئۇنىڭدىكى ئۇيغۇرلارنىڭكى قانداق بىر مىللەت ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويۇشقا تىرىشقانتىم. مۇشۇ گۈلنازەمگە ئوخشاش بىزگە ئىلھام بېرىدىغان، ناھايىتى ئۆزىنىڭ كەسپىدە دۇنياۋى سەۋىيەدە غەلىبە قازانغان، ئۇتۇق قازانغان زىيالىيلىرىمىزنىمۇ تونۇشتۇرۇشقا تىرىشىپ كېلىۋاتىمەن. شۇنى، بۇ بىزنىڭ مۇشۇ گۈلنازەمگە ئوخشاش كىشىلىرىمىز ماڭا شۇنى ھېس قىلدۇردى. بىز ئەمدى ناھايىتى تىرىشچان بىر مىللەت، ناھايىتى تىرىشچان بىر مىللەت. ئۇنىڭدىن كېيىن يېڭى مەدەنىيەتلەرنى دەرھال ھېلىقى ئۆزلەشتۈرۈپ، يېڭى بىلىمنى ئۆزلەشتۈرۈپ، بىلىمگە، ئابىيام دېگەنگە ئوخشاش گۈلنازەم، بىلىمگە ئاچ قېلىپ قالدۇق نۇرغۇن ئۇزۇن يىللار. قەدىمكى دەۋرلەردىن قارايدىغان بولساق، شۇنداق ھېلىقى ئىلىم-ئېرپاندا ناھايىتى تەرەققىي قىلغان بىر دەۋرلىرىمىز بولغان. ئۇ چاغلاردا قۇدرەتلىك دۆلەتلەرنى قۇرالىدۇق. بىلىمدىن ئايرىلىپ قالغان ۋاقىتلىرىمىزدا ئەمدى نېمىمىز، تەقدىرىمىز ياخشى بولمىدى، تەقدىرىمىز ياخشى بولمىدى. ھازىرمۇ ئەمدى بىلىم بىلەن بەلكىم يەنە قايتا گۈللىنىش ئىمكانىيىتىمىز بار. چۈنكى بىر نەرسىلەرنىڭ ھېلىقى سەۋەبىنىچۇ، نېمە ئۈچۈن بىز مۇشۇنداق بولۇپ قالدۇق دېگەننىڭ ھەقىقىي سەۋەبىنى تونۇپ يەتكەن ۋاقتىمىزدا، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ياخشىلاشقا يۈزلىنىمىز. شۇ چاغدا ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭكى مەسىلىلىرىمىزگە داۋالىيالايمىز، ئۆزىمىزنىڭ كېسىلىمىزنى داۋالىيالايمىز. بۇنى نېمە بىلەن قىلالايمىز؟ شۇ تەجرىبىلەر بىلەن، بۇرۇنلارنىڭ يېزىپ كەتكەن كىتابلىرى بىلەن، بىزنىڭكى ئوقۇشىمىز بىلەن، بىلىم بىلەن، ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنى ياخشى ھېلىقى داۋالىيالايمىز، ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنى ياخشى بىر يەرگە ئەكېلەلەيمىز-دە. گەپنىڭ قىسقىسى، مۇشۇ بىزنىڭكى مۇشۇنداق غەلىبە قازانغان، ئۇتۇق قازانغان زىيالىيلىرىمىزنىڭكى ھاياتىدىن قارايدىغان بولساق، بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى قىلالمايدىغان ئىشى يوق. ئەگەر پۇرسەتلا بولسا، ئاشۇ بىز بۇ پۇرسەتنى غەنىيمەت بىلىدىغان بىر نېمىمىز بارچۇ، بىزنىڭكى پۇرسەتلەرنىڭ ئىچىدىن ناھايىتى ئۇتۇق، غەلىبە قازىنىپ، نۇرغۇن ئىشلارنى قىلالايدىكەنمىز. مۇشۇنداق دۇنيا بانكىسىغىچە بېرىپ ئىشلىيەلەيمىز-دە ئەمدى. خوش كەلدىڭىز تەكرار، گۈلنازە، مىكروفونىڭىزنى ئېچىۋەتسىڭىز. شۇ، مەن بىر باشقا كومپيۇتېر يۆتكىدىم، قاراڭ. ھە. ھە، ياخشى. يولدىشىمنىڭ كومپيۇتېرىنى ئاياقتىن ئەكىرگۈزدۈم. بۇ بەك قاراڭغۇ تۇرىدىغۇ. شۇنداق ياخشى چىقىۋاتىسىز. ياق، ئەمەس، ياخشى. ھە. مەن شۇ قاراڭغۇدا كۆرۈنۈۋاتىدۇ ئۆزۈمگە. مەن مانى ئۆچۈرۈۋېتەي، ما كومپيۇتېرنى، چۈنكى بۇ كومپيۇتېرنىڭ مەسىلىسىمۇ دەپمۇ قالدىمچۇ. قارىسام، نېمىشقا بۇنداق بولۇۋېرىدۇ دەپچۇ. بەلكىم، بەلكىم. ھازىر شۇ ياخشى كېلىۋاتىدۇ. ئاۋازىڭىزمۇ ياخشى، كۆرۈنۈشمۇ ناھايىتى. شۇنداقمىكىن دەپ، ما كومپيۇتېرنى يۆتكەۋەتمە. ئۆزۈمنىڭ ئىشتا ئىشلىتىدىغان كومپيۇتېرنى ئىشلەتكىلى بولمايدۇ. ئاندىن كېيىن ماۋۇ يولدىشىمنىڭ ئىشلىتىدىغان كومپيۇتېرسى. شۇنىڭ بىلەن بۇنى ئانىڭغا ئۆزگەرتىپ قويدۇم. شۇڭا ئۇ گېپىمنىڭكى يېرىمىدە ئەمدى شۇ ئاباي دېگەن گېپىڭىزگە ئۇلاپ، بىز ئەمدى مەن خىتاي مەكتەپتە ئوقۇغاندىكىن خىتايلارنىڭ پسىخىكىنى بەك بىلىمەنچۇ، ئۇيغۇرلارنى دۆتىلدەيدۇ بۇلار. ئۇيغۇرلارنىڭ ئىچىدە سەندەك خەنزۇچە گەپ قىلىدىغانلارنى بىز كۆرمىگەنتۇق. ئۇنداقتا بۇنداق. بىلىدۇ. شۇ ئوقۇمىسا ھەرقانداق بىز دۆت ئەمەس دەپ، ئاشتالا تولا سوقۇشاتتۇقچۇ بىز ئۇلار بىلەن. ھېلىقى ئۇششاق تىلدىن ھەممىسى بىلگەندىكىن، بىز تازا ئۇلار بىلەن تەڭ تۇرۇپ قاتتىق سوقۇشاتتۇق ئۇلار بىلەن. يېنىغا تېگىدىغان گەپلەر بىلەن. شۇ ئامېرىكىغا كەلگەندىكىن شۇنى ھېس قىلىپ قالدىم ئۆزۈم. 10 ئادەمنىڭ ئىچىدىن ئىككىمىز پۇتتۇرۇپتۇق. مەن يەنە نەلەردە ئوقۇپ كەلگەنمەن، ئالتىنچى باشلانغۇچتا 17- ئورۇندا، تۆتىنچى ئورۇندا. يەنە مەشەت مۇشۇلار بىلەن تەڭ تۇرۇپ ئىمتىھانلاردىن ئۆتۈپ، 10 ئادەمنىڭ ئىچىدىن ئىككىمىز پۇتتۇرۇپتۇق. بىزگە ئىشقىلىپ پۇرسەت بولسا، چوقۇم نېمە قىلىمىزكەن، غەلىبە قازىنالايدىكەنمىز دەپ شۇنداق ھېسسىياتقا كەلگەنتىم. شۇنىڭ ئۈچۈن بالىلىرىمغىمۇ شۇنداق تەربىيە قىلىمەن-دە، بالىلار، تەڭ ھەممىسى بىلەن ياخشى ئوقۇڭلار. چوقۇم بىز ئەقىللىق مىللەت، ھەقنىڭ ئالدىدا ماڭىمىز، ئالدىدا تۇرالايمىز دەپ. ئانىڭدىن كېيىن بۇنى دىسسېرتاتسىيەنى پۈتتۈرگەندىن كېيىن ئاباي كۆرسەتتىم. بىلەن بىر نېمە بارتى كۆرسىتىدىغان، قالايمىقانچە تاشلاپ قويدۇممۇ نېمە؟ شۇ بىر، ئۇنى پرېزېنتېيشن دەيمىز. پرېزېنتېيشن، شۇ بىر كومىتېتقا بېرىپ، نېمە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇلار بىلەن كۆرۈشۈپ، يەنە چۈشۈپتۇ. ئۇي. شۇنى قىلغان چاغدا، ئاندىن كېيىن دىسسېرتاتسىيەنى پۈتتۈرۈپ بېسىپ چىققاندىن كېيىن سىزگە مۇنداق بىر نېمە، شۇنىڭ ئىچىگە سېلىپ قويۇپتىكەن-دە، مانا كۆرۈنەمدىكى، finally done دەپ. Finally done دېگەن PhD دېگەن مانا ئىككى خەت كۆرۈنىدىكەن. ئەمدى ئامېرىكىدا finally دېگەن ئاخىرى تۈگەتتىڭ دېگەن گەپ. ئۇنىڭدا F دېگەن خەت يېزىلدى، ئەمدى مانىڭغا PhD دەپ ئانا ئوخشاش چىقسۇن دەپ مۇشۇ دىسسېرتاتسىيەگە سېلىپ قويۇپتىكەن. شۇڭا مەن ھەيران قالغانتىم، ئاخىرى تۈگەتتىڭ، ئۇزۇن يوللارنى مېڭىپ دەپچۇ. بولدۇم شۇنىڭ بىلەن، بۇ دىسسېرتاتسىيەنى ئاشۇ دۇنيا بانكىدا ئىشلىدىم مەن. نېمىسىنى، تەتقىقىنى. 90-يىلدىن باشلاپلا، دەرسلەرنى، ئاساسىي دەرسلەرنى تۈگەتكەندىن كېيىن، ئامېرىكا دەرسى ئۆتىدىچۇ، مۇشۇ نېمە، PhDنىڭكى ئوقۇشىدا. كېيىن شۇ دۇنيا بانكىغا كېلىپ، شۇ يەردە ھەممە سان سىپىرلار، ماڭا كېرەك بولىدىغان تەتقىق ماتېرىياللار شۇ يەرگە. 90-يىلدىن باشلاپلا شۇ يەردە ئىشلىدىم. دۇنيا بانكىدا 10 يىل ئىشلىدىم-دە. ئەمدى بۇ خەقلەر سورىدى مەندىن، نېمىشقا سىز بۇ تەبىئىي بايلىقنى، ئىقتىسادنى باشقۇرۇشلارنى ياخشى كۆرۈپ قالدىڭىز؟ ئامېرىكىغا كەلگەندىن كېيىن باشقا كەسىپلەرنى ئاچچىق كەلمىش ئۆزگەرتمىدىڭىز دەپ. ئامېرىكىغا كەلگەندە ئوقۇش جەريانىدا مەن بىر خېنرى كىسسىنگېر دېگەن ئادەم بار، شۇنىڭ بىر 70 نەچچىنچى يىل يازغان نېمىسى باركەن. شۇنىڭكى بىر گېپى كۆرۈپ ماڭا تەسىرلەندى-دە، ئۇ دېگىنى، كىم ئوزۇقلۇقنى تىزگىنلىسە، شۇ خەلقنى تىزگىنلەلەيدۇ. ئېنېرگىيەنى تىزگىنلىسە، شۇ پۈتۈن بىر قىتئەنى تىزگىنلەلەيدۇ. كىم پۇلنى تىزگىنلەلىسە، شۇ پۈتۈن دۇنيانى قولدا تۇتۇپ تۇرالايدۇ، تىزگىنلەپ دېگەن. شۇنى كۆرۈپ مەن، ھە، بۇ ئوزۇقلۇق، تەبىئىي بايلىق، ئېنېرگىيە، پۇل دېگەن ئادەم ئۈچۈن، بىر مىللەت قۇرۇش ئۈچۈن، بىر دۆلەت قۇرۇش ئۈچۈن ناھايىتى مۇھىم نەرسىكەن. بىزنىڭ ۋەتەندە بىز مۇشۇلارغا ھەممىسىگە باي. تەبىئىي بايلىقىمىز ناھايىتى كۆپ، مول. ئەمما شۇنى قانداق باشقۇرۇش، كىمنىڭ قولىغا چۈشۈپ كېتىش، ناھايىتى بىر چوڭ مۇقىم ئۇقۇمكەن، بۇنى ئۆگىنىش كېرەككەن دەپ، شۇنىڭغا بەك قىزىقىپ كەتكەنتىم. شۇ شۇنى نېمە قىلدىم، لېكىن دۇنيا بانكىغا كەلگەندىن كېيىنمۇ، دۇنيا بانكىسىغا قانداق كەلدىڭىز؟ دۇنيا بانكىسىغا. ئاشۇ دوكتورلۇق ما دىسسېرتاتسىيەنى يازغان چېغىمدا شۇ تەتقىققا كەلدىم. كەلگەندىن كېيىنلا مېنى مەشەدە ئىشلەپ قال دېدى. تەتقىقاتنى تۈگەپ، كىتابلارنى يېزىپ بولغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن بۇلار، مەن بىر مەۋسۇم ۋاقىت سوراپ، مەن قايتىپ بېرىپ، بۇ دىسسېرتاتسىيەنى ياقلاپ، مەكتەپنى پۈتتۈرۈش مۇراسىملارنى تۈگىتىشىم كېرەك، دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇلار بۇلار ماڭا رۇخسەت بەردى، قايتىپ كېلىپ، بىر ئىمتىھان باركەن ئۇلارغا بېرىدىغان. دۇنيا بانكىغا بىر ئىمتىھان باركەن، شۇ ئىمتىھانغا قاتناشتىم. قاتناشقاندىن كېيىن شۇ ئىمتىھاندىن ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن بۇلارنىڭ پروگراممىسىغا كىردىم، ئېكونومىست بولۇپ. بولۇپ كىرىپ، مەن ئالدىدا مۇشۇ خىتاي، ئاسىيا بۆلۈمىدە ئىشلىدىم-دە، ئاسىيا بۆلۈمىدە، ئاساسىي جەھەتتىن ۋاقتىدا خىتاي تېخى يېڭىدىن كەمبەغەلچىلىكتىن باش كۆتۈرەلمەي، شۇلارغا ياردەم قىلىش كېرەككەندە، شۇنىڭغا بۇ دۇنيا بانكىسى شۇنداق ياردەم قىلىدىغان بىر يەرمۇ؟ ھە، دۇنيا بانكىنى ئازراق چۈشەندۈرۈپ ئۆتۈپ كېتەي شۇ يەردە. دۇنيا بانكا بۇ بىر چوڭ خەلقئارا تەشكىلاتى. بۇ بىرلەشكەن دۆلەتلەر بىلەن باراۋەر تۇرىدىغان، ئالاقىسى بار تەشكىلات. بۇ دۇنيا بانكىدا ئىشلىگەنلەرمۇ مۇشۇنداق نېمىنىڭكى، خەلقئارا تەشكىلاتىنىڭكى مۇنداق لەززە-پەسەي دەيدۇ. ماۋۇ پاسپورتى، كۆك پاسپورت دەپ قويىمىز. دىپلوماتىك پاسپورت ئىشلىتىدۇ. بۇنىڭدا مانا بۇ پاسپورتۇمغۇ ۋاقىت ئۆتۈپ كەتتى، ئۇنى ئىشلىمىگەندىكىن مەن نېمە قىلىۋەتتىم. بۇنىڭ ئىچىدە مۇشۇ ئۆز ۋاقتىدا مانا مېنىڭ رەسىملىرىم، نېمىلىرىم بار. بۇنىڭ ئىچىدە ئانداق يەتتە-سەككىز خىل چوڭ دۆلەتلەرنىڭكى نېمىسى بار. قېتىدا يېزىقلىقتا ئانداق كۆرۈنەمدۇ، كۆرۈنمەمدۇ بىلمەيمەن. مۇنداق قىلسا. بۇنىڭدا ئەرەبچە، خىتايچە، ئىنگلىزچە، رۇسچە، فرانسۇزچە، يەنە نېمە تىللاركىن، لاتىنچە، ئاشۇنداق خەتلەردە. بۇ پاسپورت تۇتقانلارغا ھۆرمەتلىكلەر بىلەن ھۆرمەت بىلدۈرسىلەر، ھەر قانداق قىيىنچىلىق ۋاقتىدا بۇلارغا ئوڭايلىقلارنى كەلتۈرۈپ بېرىسىلەر دېگەن خەلقئارا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى مۇشۇنداق تۈزۈملىرى بويىچە نېمە ماڭدۇرسا دېگەن قېتى بار. بۇنى بەرگەننىڭ سەۋەبى، بىز بۇ سىرتقا چىقىپ ئىشلىگەندىكىن، شۇ تامبونجىلاردىن، نېمىلەردىن ئۆتكەن چاغدا مانا مۇنداق كۆرسەتسەكلا، ئۆزىمىزنىڭ دۆلىتىمىزنىڭ پاسپورتى بىلەن مانا ئىككىسىنى بىللە كۆرسىتىمىزچۇ. ئاندىن بىزنى توسمايلا ئۆتكۈزۈۋېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىتتىك-ئىتتىك ئىشىمىزغا ماڭىمىز. مەسىلەن، بۇنىڭ كۈچىنى بۇ ياۋروپالاردىن ئۆتكەنلەردە ئانچە بىلىپ كەتمىدىم، بۇ يەردە پەقەت ئوڭايغا ھەممىمىز داۋاملىق ئۆتۈشكەن. شۇ ئالمۇتىغا بېرىپ، شۇ يىللىرى ئالمۇتىدا بىر پروجېكت ئورنىدا ئىشلەپ، ئۇنىڭدىن كېيىن ۋەتەنگە، شۇ ئالمۇتىنىڭ قورغاسىدا ئۆتىدىغان چاغدا ئەشەدە شۇنداق تەستە ئۆتكۈزدى، ۋاي، ئۆتمەك يامان تەس دېگەن. شۇ يەردە مۇشۇ كۆرسەتسەك، شۇ تامبونجىدا تۇرغان رۇس بالىلارغا، شۇ رۇسچىسىنى ئوقۇتۇپ قويساق، گەپ قىلمايلا ئۆتكۈزۈۋەتكەنچۇ، شۇ ۋاقتىدا كۆرگەنتۇق ئۇنى. شۇنداق بىر دىپلوماتىك پاسپورتىمىز بار ئىدى كۆتۈرۈپ ماڭىدىغان. بۇ دۆلەت بىرلەشكەن نېمە، دۇنيا بانكىسى دېگەن شۇ 189 دۆلەتنىڭكى ئەزاسى، ئەزالىق بىر تەشكىلات. ئۇنىڭدا 30 دۆلەتتە تەركىب تاپقان، 180 دۆلەتتىن تەركىب تاپقان. ئۇلار ھەممىسى ھېلىقى مېمبېرشىپ دەيدۇ، پۇل تۆلەيدۇ، ئەزا بەدەل تۆلەيدۇ. بەدەلنىڭكى جىق ئازلىقىغا قاراپ، ئۇلارنىڭكى كۈچىنىڭ جىق، ئاشۇنىڭغا ئاۋازىنىڭ قانچىلىكلىكىنى بىلدى. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئىچىدە 130 دۆلەتتە، 170 دۆلەتنىڭكى ئادەملىرى شۇ يەردە ئىشلەيدۇ. ھەر يەردىن كەلگەن ئادەم. 130 دۆلەتتە ئۇلارنىڭكى شۆبىلىرى بار. مەسىلەن، ئۆزبەك تاشكەنتتە بار، ئالمۇتىدا بار، مەن ئىشلەپ باققان ئاياقلاردىچۇ. چىندا بار، ئۈرۈمچىدە يوق. شۇنداق. ئۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىچىدە، ئۇنىڭ ئالدىدا يەنە بەش تەشكىلاتىسى بار. ئۇنىڭ ئىچىدە ھېلىقى دۇنيا بانكىسى بىرسى، يەنە بىرسى خەلقئارا تەرەققىيات ئاسسوسىيېيشنسى دەيدۇ. بۇ ئىككىسى شۇ باشقا دۆلەتلەرنىڭ ھۆكۈمەتلىرى بىلەن بىللە پروجېكت قىلىپ ئىشلەيدۇ. ھۆكۈمەتلەر بىلەن بىردەم. قالغان يەنە تۆتى بار، ئۇلار ھېلىقى خۇسۇسىي شىركەتلەر بىلەن ئىشلەيدۇ. بىرسى IFC دەيدۇ، MIGA، ICSD دەيدۇ، ئاشتاق ئۇلار تۆتى خۇسۇسىي كارخانىلار بىلەن ئىشلەيدىغان، ئۇلارغا بېرىپ. ئەمدى بۇ دۇنيا بانكى نېمە قىلىدۇ دېسەڭلار، بۇلارنىڭكى ئاساسىي مەقسىتى ھېلىقى شۇنداق بىر ھەددىدىن تاشقىرى بولغان كەمبەغەلچىلىكنى، زور كەمبەغەلچىلىكنى دۇنيادىكى يوقىتىش، ئازلىتىش. ئۇلارنىڭ ئاساسىي مەقسىتى قانداق قىلىپ دېسىڭىز، مالىيە ياردەم بىلەن تېخنىكىل ياردەم، ئىككى ياردەم بىلەن ئارقىلىق. ئەمدى ئۇ ياردەمنى قانداق بېرىدۇ دېسىڭىز، ئۇ پروجېكتلەر ئارقىلىق. پروجېكتلەر دېگىنىڭىزدە شۇ بىر دۆلەتكە بېرىپ، بۇ دۆلەتكە زادى نېمە كېرەك، ئەڭ مۇھىمى، قانداق قىلسا بۇ كەمبەغەلچىلىكتىن بۇلار چىقىدۇ دەپ شۇنى بىلگەندىن كېيىن، شۇنى لايىھەلەپ، شۇ پروجېكتنى، شۇنىڭ ھۆكۈمەتنىڭكى فاينانس مىنىستىرلىرى بىلەن، مالىيە مىنىستىرلىرى بىلەن گەپلىشىپ، ئۆزىمىزنىڭ دۇنيا بانكىدىكىلەر بىلەن گەپلىشىپ، شۇلار بىلەن ئۇنىڭدىن كېيىن بۇنى بۇلار تەستىقتىن ئۆتكەندىن كېيىن، ئۇلارغا ئاشۇ نېمە بېرىدۇ؟ 50 يىللىق مۇددىتى ئۇزۇن، تۆۋەن ئۆسۈملۈك قەرز. قەرز بېرىدۇ. پۇلنى بېرىپلا قويمايدۇ. ئۇنى، مەسىلەن، بىر تاش يول ياسايمىز دېسەك، يا بىر مەكتەپ ياسايمىز دېسەك، يا بىر شۇنداق بىر پروجېكتلارنى قىلىش ئارقىلىق ئۇنىڭغا قەرز بېرىپ، بۇ قەرزنى ئۇلارغا تۇتقۇزۇپلا قويماي، ھەر بىر پروجېكتىگە نېمە كەتتى، ئىشلىتىدىغان ماتېرىياللارنىچۇ، شۇ ماتېرىيالنى كومپېتىتىۋ بىددىڭ دەيدۇ، رىقابەتلىك سودا ئارقىلىقچۇ. مەسىلەن، مۇشۇ ئىررىگېيشن دەيلى، سۇغۇرۇش پروجېكتىگە بىر ماشىنا كېرەك بولسا، ماشىنىنىڭ ماتېرىيالىنى نەدىن ئېلىش كېرەك؟ شۇنى بىر ئەڭ بولمىغاندا ئۈچ شۇنداق ماشىنىنى بېرىدىغان، ئىشلەپچىقىرىدىغان يەردىن ئېلىش كېرەكتە. ئۈچىنىڭكى بۇ ماشىنىمىز قانداق، سۈپىتى قانداق، نېمە ئىشلارنى قىلالايدۇ دېگەنلەرنىڭكى باھاسى قانداق دېگەنلەرنى بۇلار يېپىقلىق كونۋېرت بىلەن ئەۋەتىدۇ. ئەۋەتكەندە ئۈچىنى بىر ۋاقىتتا ئېچىپ، شۇنىڭ بىلەن قايسى ياخشى بولسا شۇنى تاللاش. ئۇنىڭ ئۇنداق قىلغاننىڭ سەۋەبى، ئۈچىنچى دۇنيالاردا نېمە دەيمىز، كوررۇپشن، مەسىلەن، ئىنگلىزچە يوقاپ كېتىپمەن، خىيانەت يامان ئېغىركەندە، خىيانەت قىلىشچۇ. ئىشتە دۇنيا بانكىنىڭكى يا ئۆزىنىڭ دۆلەتلەرنىڭكى نېمىلىرىنى مۇشۇنداق خىيانەت قىلىشلار شۇنداق ئېغىر. شۇ خىيانەت قىلىشتىن ساقلىنىپ، ھېلىقى ئۆزىنىڭ تونۇشلىرىغا بېرىۋەتمىسۇن بۇ پروجېكتنى دەپچۇ. چوقۇم كىمنىڭ ياخشى بولسا شۇنىڭغا بولسۇن دېگەنلەر ساقلىنىپ شۇنداق قىلىدىكەندە. شۇنداق قائىدىلىرى بار ئىكەن. شۇنداق قىلىپ شۇ پۇلنى نېمە قىلىدۇ؟ ئادەتتە شۇ بىز پروجېكت ئىشلىگەن چاغدا، ئەمدى خەقلەر دەيدۇ، دۇنيا بانكىدا پۇل جىق، ما ئىشقا پۇل بەرسىڭىز، ئاشقا پۇل بەرسەڭلار دەپ شۇنداق دەيدۇ. ئۇنداق ئاسان ئەمەس. بىزمۇ بىر ئېكونومىست تۇرۇپ، بىر پروجېكتنى ئالدىدا بېرىپ، مۇشۇ مەملىكەتلىك شۇلارنىڭكى دۆلەتكە بېرىپ، مەسىلەن، قازاقىستان دەيلى، ئۆزبېكىستان يا ئالبانىيە دەيلى، مەن ئىشلىگەن دۆلەتلەر. ما ئىشنى قىلىمىز، مانا مۇنداق ئىشلار دەپ، ھەممىنى يېزىپ تەييارلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇلارمۇ قوشۇلسا، شۇلارنىڭكى مىنىستىرلىرى، شۇ دۆلەتنىڭكى مەسئۇل ئادەملىرى، ئاندىن بىز ئۆزىمىز پۇل تېپىپ، بۇ پروجېكت تەييارلىق قىلغان ئۆزىمىز پۇل تېپىشىمىز كېرەك. دۇنيا بانكى بەرمەيدۇ تەييارلىق قىلىدىغانغا. شۇنىڭ ئۈچۈن بىز ئېكونومىستلار شۇ ئىشنى قىلىۋاتقانلار بېشىدىكىلەرگىمۇ ئاسان ئەمەس. لېكىن بىز ياپوندا، ياۋروپادا، ئۇ يەر، بۇ يەردە شۇنداق بىر تەشكىلاتلار بار. بىز ما دۆلەتتە ما سۇ تازىلاش پروجېكت قىلماقچى، ما دۆلەتتە مەكتەپ سېلىش پروجېكت قىلماقچى. شۇڭا مۇنداق، مۇنداق ئىشلارنى قىلىمىز. بۇنىڭكى ياخشى يەرلىرى، خەقلەرگە كېلىدىغان نەتىجىلىرى مۇنداق بولىدۇ دېگەنلەرنى كۆرگەندىن كېيىن، شۇنداق بىر فاندېيشنلاردا، فوند جەمئىيەتلەر بار، شۇلار پۇل بېرىدۇ. شۇلاردىن 500 مىڭ، 1 مىليون كېتىدۇ ئۇنىڭ تەييارلىق قىلىشقىلا. تەييارلىق قىلغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن پۈتكەندىن كېيىن، ئۇلار شۇ دۆلەتنىڭكى ھۆكۈمەت ئادەملىرى بىلەنمۇ ماقۇل بولغاندىن كېيىن، بىزنىڭكى ئۆزىمىزنىڭكى بورد ئوف دىرېكتور دەيدۇ. ھەر بىر دۆلەتتىن كەلگەن مۇشتاق نېمىلىرى بولىدۇ، ئۇلارنىڭكى، ھۆكۈمەتنىڭ ئادەملىرىنىڭكى بىر گۇرۇپپا ئادىمى بولىدۇ. شۇ گۇرۇپپا ئادەمگە كۆرسىتىمىز، ئۇلارنىڭ ئېڭىدىن ئۆتكەندىن كېيىن بۇ پروجېكتنىڭكى 100 مىليون كېتەمدۇ؟ ئادەتتە شۇنداق كېتىدۇ. 50 مىليون، 80 مىليون كېتەمدۇ، ئاشۇ چوڭ پروجېكتلەردە. شۇنىڭغا ماقۇل بولىدىغانغا، شۇ قەرزگە قول قويىدىغانغا شۇ دۆلەتنىڭكى مالىيە مىنىستىرلىقىنىڭ ئادەملىرىدىن بىر ۋەكىل ئەۋەتىدۇ دۇنيا بانكىغا. ئۇ بىر چوڭ مۇراسىم. ئۇ يەرگە قول قويۇش مۇراسىمىنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇ قەرز شۇنىڭ بىلەن بۇلار قەرز باشلىنىدۇ، پروجېكتنى باشلايمىز. چۈنكى پروجېكتنى نەدىن باشلايمىز؟ شۇ دۆلەت ئۆزىنىڭ بىر گۇرۇپپا ئادەملىرىنى، تېخنىك ئادەملىرىنى شۇ پروجېكتنى قىلىدىغان، ئۆزىنىڭكى شۇ ساھەدە قىلىۋاتقانلىرىغا-دە. شۇنداقلارنى، بىر گۇرۇپپا ئادەم ئۇنىڭغا ئىشلەيدۇ. بىز ماياق دۇنيا بانكىدا بىر گۇرۇپپا ئادەم ئۇنى نازارەت قىلىپ تۇرىمىز قەيەردىن. شۇ بىر يىلدا ئۈچ-تۆت قېتىم بېرىپ، كۆزدىن كەچۈرۈپ، بۇ پروجېكت نەگىچە بولۇۋاتىدۇ، قانچىلىك ھېلىقى پۇل خەجلىگەن چاغدا ھەر بىر خەجلىگەن پۇلىنى ئۇلارغا ھېلىقى كېرەك پۇلنى بېرىپ تۇرىمىز-دە، ئالىدىغان نەرسىلەرنى ھەممىنى ھېلىقى بېرىۋەتمەيدىغان. ئاشۇنداق بولدى. ئەمدى دۇنيا بانكىدا قانداق ئادەملەرنى ئىشقا ئالىدۇ دېگەن چاغدا، بىرىنچىدىن، مۇشۇ غەربىي ئەللەردە ئوقۇپ ئۇنۋان پۈتتۈرگەنلەر. شۇنداق دوختۇرلۇق يا بولمىسا ئىنژېنېرلىق. شۇنداق. ئەمدى دۇنيا بانكىدا نەچچە خىل ئادەم ئىشلەيدۇ. بىز ئېكونومىست، ئىنژېنېر بولۇپ ئىشلىگەنلەر، ئاشۇنداق دوختۇرلۇق پۈتتۈرگەنلەر. ئادەتتە ھېلىقى سېكرېتارىلار بار، كەينىدە خىزمەت قىلىدىغانلار. ئۇلارمۇ ماستېر ئوقۇغانلار، ئاشۇنداقلار. ئىككىنچىدىن، ئۈچىنچى دۇنيادا تۇرمۇش تەجرىبىسى بار. ئۈچىنچى چۈشىنىدىغان ئادەملەر. ئۈچىنچى دۇنيادىن كەلگەن ئۆزەم، يېزىدا ئىشلەپ باققان، شۇ ياقتا ئىكەنلىكىنى بىلىمەن. ئۇ شەرتىم توشتى. ئىككىنچىدىن، مەن ئامېرىكىدا ئىككى ماستېرلىق، بىر دوختۇرلۇق ئوقۇدۇم. بۇ شەرتىممۇ توشتى. شۇنىڭ ئۈچۈن ئۆزەم ھەم دەرسنى بېرىپ باققان، نەزەرىيە جەھەتتىنمۇ، پراكتىكا جەھەتتىنمۇ خېلى پىشىپ يېتىلگەن. شۇ ۋاقىتتا شۇ شەرتلىرىم توشۇپ، مېنى شۇنىڭغا ئىشقا ئىمتىھانىدىنمۇ ئۆتتۈم، ھېلىقى ئىمتىھان ئالغان ئىمتىھانلىرىدىنمۇ. شۇنداق نەچچە نەرسىلەر بىلەن. شۇنداق قىلىپ، شۇ پروجېكتلەر بولدى. مەن بارغاندىن كېيىن، شۇ بىزنىڭكى ۋەتەننىڭكى تېخىمۇ دىسسېرتاتسىيەنى يېزىۋاتقانلا، 92-يىلىلا، شۇ، مانا يەنە يۈتۈرۈپ قويۇپ، يەنە باشقىدىن قىلىدىغان ئىش چىقتى. يەنە كۆرسىتىدىغانغىچە. يا. تاپالامدىمكىن، ئەمدى مانا كومپيۇتېرنى ئۆزگەرتىۋەتتىم. ھە. شۇنىڭغا ئۇ نەدە قالدى دېسىڭىز، بۇ بىر يەردە بار. ھازىر ئېكراندا كۆرۈنمىدى ئەمما. ھە. ئېكراندا كۆرۈنمىدى، ئەمما ئۇ بار. مەشەدە مەن ئاباي كومپيۇتېر ئارقىلىق. ئۇنى ئېچىۋىدىم. بايا سىزنىڭ ئىنتېرنېتىڭىز ئۈزۈلۈپ كەتكەن ۋاقتىدا مەن سىزنىڭ مۇشۇنداق چوڭ يەرلەردە ئىشلىشىنىڭكى سەۋەبى، بەلكىم مۇشۇ ئۇيغۇر ئائىلىسى چوڭ بولۇشى، ئانىڭدىن كېيىن خىتاينىڭ ئەھۋالىنى بىلىشى، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا كېلىپ ئوقۇشى، مۇشۇلار سەۋەب بولغان بولۇشى مۇمكىن دەپ تەخمىنىي دېگەنتىم. ما دۇنيا بانكىسى ئىشلىشىڭىزگىمۇ شۇلار سەۋەب بوپتۇ مانا. ھە، شەرتى شۇكەن ئەمدى. ھە؟ شۇ شەرتىمۇ ئۇ تەرەپتىن تولۇقلىغان بوپسىز. ھە، شۇ شەرتىمۇ، ياق، شۇنداق، شۇنداق بولغانتى. مانا، مانى قىلسام چىقامدىكى، ئەمدى مانى تاپتىم. بۇ مەيەردە تۇرىدۇ، راست مانا. ئەمدى بۇ دۇنيا بانكىدا مەن سۆزلەش تۇراي، بولامدۇ، بولمامدۇ، ئەمدى مەن ئۆزۈم قىلىپ باقىمەن. شېر دېگەن يېرى باركەن. شېر. ئەمدى چىقسا چىقتى، چىقمىسا چىقمىدى ئەمدى بۇ. بىلمىدىم، قەيەردە شېر دەيدۇ. ئاستى تەرەپكە قارىسىڭىز، شۇ يەردە بار. يا، شۇ دۇنيا بانكىدا قىلغان بىر نەچچە رەسىملەر بارتى-دە، بۇلارنى مەن نېمە قىلاي دەپ كۆرسەتكەنتىم. شۇ ياقتا تارىمنىڭكى بىز بىرىنچى بولۇپ ئىشلەتكىنىمىز شۇ تارىمنىڭكى ئىررىگېيشن، سۇغۇرۇش ۋە درېنېج پروجېكت. ئۇنىڭكى ئەمدى سۈيى يەرگە سىڭىپ كېتىش خەۋپى يامان جىق ئىكەندە. ئۈچۈن بۇ، شۇنى تۈزەش ئۈچۈن بىر ئۇنىڭغا شۇ نازارەت قىلىشقا، شۇنىڭغا، يە، مەبلەغ ئاجراتتىمۇ؟ ھە. ئۇنىڭغا مەبلەغ ئاجراتتى. ئۇنىڭكى بىر يۈز نەچچە مىڭمۇ، شۇنداق بولغانتى. ئۇنىڭكى نېمىسى. ئۇنىڭدىن كېيىن، مانا مۇشۇ يەردە شېر دېسەم چىقىۋاتىدۇ بولمىسا. ھە، سىز ئېكراننى ھازىر بىزنى شېر قىلىۋاتىسىز ئېكراننىچۇ. ئاشۇنىڭكى بىرىنچى ئېكران ئەمەس، ھېلىقى يان تەرەپتە يەنە بىرسى بار، ئىككىنچىسىنى قىلسىڭىز. ھە، ئەمدى قاراپ باقاي. ھە، بۇ ئەمەس. سىزگە ئەۋەتىۋەتسەم قىلالامسىز يا؟ ماڭا ئەۋەتىۋەتسىڭىز، نېمىدىن ئېچىپ، ئىمەيلدىن بەلكىم قىلىشىمۇ مۇمكىن. گۈلنازا، ھازىر ۋاقتىمىزمۇ بىر يەرگە بېرىپ قالدى. ھە، بولدى، ئۇنداق قىلمايلى ئۇنى. شۇ نېمىلەرنى ئاغزاكى دەپ ئۆتۈپ كېتەيلى، ئامال يوق ئەمدى. دائىم بىر يەنە بىر قېتىمدا. شۇ ئەمدى ئۇ، شۇنداق ئىشلار بولۇپ كەتتى. ئاندىن كېيىن، نېمىنىڭكى، ئىررىگېيشن درېنېج پروجېكت بولدى. تېخنىكال پروبلېم جىق بولۇپ كەتتى بۇنىڭدا. ئۇنىڭدىن كېيىن، نېمىنىڭكى، ئۇنىڭدىن باشقا، ئاندىن كېيىن جۇڭگونىڭكى شىمالدىن جەنۇبقا يۆتكەيدىغان ئاشلىق يۆتكەش، ئۇ پروجېكتلارنى قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭ ۋەتەننىڭكى يېزا ئىگىلىك تەرەققىيات قىلىش پروجېكتلىرى بولدى. ئۇنىڭدىن باشقا، تۇرپانلارغا باردۇق، بىزنىڭ ۋەتەننىڭ غۇلجا تەرەپلەرگىمۇ باردۇق، قەشقەرلەرنىڭكى، تارىمنىڭكى، سۇ نېمە قىلىش پروجېكتلىرى. سۇغۇرۇش. سۇغۇرۇش پروجېكتى، درېنېج پروجېكتىسى، تاش ياساش پروجېكتىسى بولدى. ئۇنىڭدىن كېيىن چارۋىچىلىق پروجېكتى قىلدۇق، غۇلجىدا. ئاندىن كېيىن خوتەننىڭكى شۇنداق بىر سۇ ئىچىش، شۇنداق بىر تەس نېمىسى بولىدىكەندە، ئۇلار، نېمىلەرمۇ، سۇ مەنبەسى ئاز بولغاچقىمۇ؟ سۇ مەنبەسى ئاز بولغاچقا، ھايۋانلارمۇ، ئادەملەرمۇ بىر كۆلچەكتىن سۇ ئىچىدىكەن. شۇنى بىر دەپ مەن بەك كۈچەپ كەتتىمدە. بىر پروجېكت قىلىپ، سۇ مەنبەسىنى تازىلاپ بېرەيلى، يا شۇ خوتەننىڭ يېزىلىرىنىڭكىنى. دېگەن تىز سۇغىچە توپا كېچىپ، شۇنداق بىر ھېلىقى نېمىچىلىكتە، ۋەيرانچىلىق، شۇنداق بىر كەمبەغەل. دەپ مەن شۇنداق بىر تىرىشتىم ئۇنىڭغا. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ چوڭراق بىر باشلىق بارتى، باشقا فاكۇلتېت ئىشلەيدىغان، ئۇ بىر تۈرك ئادەمتى. ئۇنىڭ دېسەم تۈركقۇ قارا، ئىچىڭ ئاغرىسىمۇ شۇنىڭ بىر قايىل. شۇنىڭ ئىككىمىز شۇنداق تىرىشتۇق. شۇڭا ئۇ پروجېكتنى ھۆججەت نېمە قىلىپ ئاپاردۇق ما تەرەپتىن دۇنيا بانكىدىن نېمە قىلىپ ئاپارساق، خىتاينىڭكى شۇ ھەر بىر پروجېكت ھۆكۈمەت بىلەن مەسلىھەت قىلىپ ئاشۇلارغا نېمە قىلغاندىكىن، شۇلارنىڭ قولىدا بولغاندىكىن، ئۇلارنىڭكى شۇ مىنىستىرسى، فاينانس مىنىستىرسى، مالىيە مىنىستىرىنىڭكى ئۇنى ئۇنىمىدى قاراڭ. ئادەم ئاز، ئۇ يەرگە مۇنچىلىك پۇل كېتىدىكەن، بۇنى قىلساق پەقەتلا ئاز ئادەمگە تەسىر بولىدىكەن. ئەگەر بۇ پۇلنى سىچۈەنگە قويساق، سىچۈەندە ئادەم جىق، ئۇنىڭدا مۇنچىلىك ئادەمگە پايدا بولىدۇ. مۇنداق جىق سانلىق. ئادەمنىڭ سانى ئازكەن، بىز ئۇ يەرگە ئۇنداق مەبلەغنى زايە قىلمايمىز دەپ ئۇنىماي قويدى قاراڭ. شۇ بىر مۇنچە ئىشلار كەتتۇق. شۇڭا مەن ئەمدى بىر مەزگىل ئۇ يەردە ئىشلىگەندىن كېيىن، كېيىن ئوتتۇرا ئاسىيا بىلەن شەرقىي ياۋروپانىڭكى، شەرقىي ياۋروپانىڭكى مۇشۇ پروجېكتلىرى باشلاندى. ئۇلارمۇ قايتا سوۋېتتىن ئايرىلىپ چىققاندىن كېيىن. شۇڭا مەن، سەن ئۆزبەكچە بىلىدىكەنسەن، قازاقچە بىلىسەنكەن، قىرغىزچە بىلىدىكەنسەن دەپ مېنى ئۇ ياققا يۆتكىۋەتتى. ئەمدى خىتايچە بىلىدىغانلار جىقراقتا. ئاندىن كېيىن بىزنىڭكى ئاياقنىڭكى پروجېكتىسىنى بىلمەيدىغانلار. ئەمدى پاختىنىڭ پروجېكتىسىنى قىپتۇق راست، نېمە، قەشقەر تەرەپتە پاختىنىڭكى سۈپەتىنى ياخشىلاش. ئۇنىڭكىنى قىپتۇق ھازىر، ھازىر پاختىنىڭكى گەپلىرى بولۇۋاتىدىغۇ. ئۇ ياققا ئۆتۈپ كەتكەندىن كېيىن شۇ ئۆزبېكىستاندا پاختىلارنىڭ سۈپەتلىرىنى ياخشىلاش پروجېكتىدا ئىشلىدۇق. ئۇنىڭدىن كېيىن قازاقىستاننىڭكىدىمۇ تارىمنىڭكىگە ئوخشاش سۇ سۇغۇرۇش، سۇ جېنىچە چىقىرىش، قايتۇرۇش سۇنى. پاكىز سۇغا ئېرىشىش، ھە. پاكىز سۇغا ئېرىشىش، ئاندىن كېيىن يېزا ئىگىلىك ھېلىقى كوپىراتسىيەلەرنى تەرەققىي قىلدۇرۇش. تاجىكىستاندىمۇ شۇنىڭغا ئوخشاش، ھېلىقى تاجىكىستاندا يەرلەرنى ئىسلاھات قىلىش، يەرلەرنى تىزىمغا ئالدۇرۇش. ئۇنى مەن ھېلىقى يەر نېمىسىدە يازغاننى، ئۇمۇ پايدا بولۇپ قالدى، تېكىست بۇكلارغىچۇ، كىتاب يازدىم. ئاندىن كېيىن قىرغىزىستاندا بانكىلارنى ئىسلاھات قىلىشنى. تاجىكىستاندىمۇ شۇنداقنى قىلدۇق. لېكىن تۈركمەنىستاندىمۇ شۇنداق سۇ سۇغۇرۇش، درېناژ قىلىش، بانكىلارنى ئىسلاھات قىلىش، يەرلەرنى، كوپىراتسىيەلەرنى، يېزا ئىگىلىك كوپىراتسىيەلەرنى قىلىش، شۇنداقلارغا ئىشلىدىم. ئۇنىڭدىن كېيىن ئالبانىيەگە يۆتكەلدىم، نېمىنىڭكىنى، ئۇنىڭدا ئىشلەندىم. ئالبانىيەنىڭكىدە مۇشۇ يېزا ئىگىلىك مەھسۇلاتلارنى تەرەققىي قىلدۇرۇش ئىشلىدىم. شۇ نېمىنىڭكى دەيمىز، ئىستېرن يۇروپ، شەرقىي ياۋروپانىڭكى. ئەنە بۇنىڭدا مەن 20 دۆلەتنىڭكى، مۇشۇ 30، 20 دۆلەتنىڭكى قانچە نېمىسى بارتى؟ 32 ئاشتاق پروجېكتىسىنى كۆزدىن كەچۈرۈپ، لايىھەلىگەنلەرنى قايتىدىن تەكشۈرۈشنى، ئۇنى ئېلىپ باردىم. 6 ئايدەك. شۇ جەريانلاردا، مەسىلەن، مۇشۇ قىرغىزىستانلاردا ئىشلەۋاتقان ۋاقىتلىرىمدا، شۇ ياقلاردا مۇشۇ ئىككى ۋاقىت ئالدىدا بالىمىز بىرتى، كېيىن ئىككى بولدى. كېيىن ئۈچ بولدى. يامان داۋاملىق ئاشتاق سىرتقا جىق چىقىپ كېتىپ، شۇ 2000-يىلغا قەدەر 10 يىل شۇ يەردە ئىشلەپتىمەن. شۇنىڭ بىلەن مەن ھەر بىر كەتسەم 4-5 ھەپتە كېتىپ قالىمەن. يىراق يەرلەرگە بارغاندىن كېيىن بىر دۆلەتتىن بىر دۆلەتكە ئاتلاپ ماڭىمىز. بارغاندىن كېيىن ما ئىشنى قىلىپ بولۇپ، ئۆزبېكىستاندىكى ئىشنى قىلىپ بولۇپ، قىرغىزىستانغا بارىمىز، يېقىن بولغاندىكىن قايتىپ كەلمەي. قازاقىستانغا بارىمىز، ئۇ يەردىن ۋەتەنگە ئۆتۈپ كېتىمىز، ئاشتاق قىلىپ، گايدا 6 ھەپتە بولۇپ كېتىدۇ. كىچىك قىزىمنى تۇغقاندىمۇ شۇ 8 ئايلىق قورسىقىمدا ۋاقتىدا شۇ تاجىكىستانغا بارغان. بەك ئېغىركەن ئىشىڭىز، ھە؟ ھە، شۇنداق قىلىپ قايتىپ كەلگەندىن كېيىنمۇ كېلىپلا ئۈچ بالىنى تۇغۇپ، 3 ئايدىن كېيىنلا يەنە 3 ئايلىق بالا ئۆيدە قېلىپ قالدى-دە. ھەر بىر 5-6 ئايلىنىپ كەلسەم، بالام چوڭ بولۇپ قالدى. ئۇنىڭدا ئاتا-ئانام كېلىپ قاراشىپ بەردى، ئامېرىكىغا قېيىنئانام، قېيىنئاتام كېلىپ قارىشىپ بەردى، يولدىشىممۇ ياخشى قوللىدى. بۇرۇن توي قىلىشتىن بۇرۇن ئاتا-ئانام ياخشى قوللىغان ئوقۇشلىرىمنى. ئانىڭدىن كېيىن توي قىلغاندىن كېيىن يولدىشىمنىڭكى قوللىشىغا ئېرىشتىم. ئۆزۈمنىڭ ئاتا-ئانام، قېيىنئاتام، قېيىنئانىلىرىم ھەممىسى كېلىپ بالىلارغا قاراپ ئۆينىڭ ئىشىنى قىلىپ دېگەندەك. شۇنداقتىمۇ ھەر بىر كەتسەم، بالىلار بىر ئاغرىپ قالدى-دە، بالىلىرىم. كەتسەملا. يامان قىينىلىپ كەتتى شۆھرەت ئۆيدە ئولتۇرۇپ. شۇنىڭ بىلەن ئۆيدە ھەم خىزمەت قىلىپ، ھەم بالىلار بىلەن، ئۇنىڭ ئۆزىنىڭ ئىشىمۇ ئېغىر. شۇنىڭ بىلەن بۇ دۇنيا ماركېت توختاپ، مەن ئەمدى مۇشۇ سىرتقا تولا چىقمايدىغان بالىلىرىمغا قارىشىم كېرەك. بالىلارمۇ چوڭ. بالىلار تەربىيەلەش مۇھىم دەپ، سىرتقا چىقمايدىغان ئىشنى قىلاي دەپ، مۇشۇ پاي چەك قىلىدىغان ۋول سترىتنىڭكى. شۇنىڭدىن پراۋو ئېلىپ، شۇ ئىشنى 2000-يىلدىن باشلاپ، شۇ ئىشنى باشلىدىم. ئەمدى شۇ بالىلارنىڭكى، ھازىر بالىلارنىڭ گېپى چىقىپ قالدى. شۇ بالىلارنىڭكى گېپىنى دېگەن چاغدا، ئەمدى مەن ئۆزىمىزنىڭكى شارائىتىمىز چوڭ بولغان، سىز بىلىسىز قانداق شارائىتتا چوڭ بولغان، گەپلىرىمىز قانداق. نۇرغۇن ئىشلارنى ئۆزۈم قىلىمەن دېگەن ئىشلارنى، قىلالمىغانلىرىمنى مەن مۇشۇ بالىلىرىم ئارقىلىق ئۆزۈم ئەمەلگە ئاشۇردۇم-دە. ۋاي، ئاددىي مۇشۇنداق بىر ھېلىقى كىچىك بىر بۆشۈكلەر بار ئامېرىكا، شۇنداق چىرايلىق. كىچىك ۋاقىتلىرىمدا بۆشۈكلەرنى مۇنداق بىر رەسىملەردە كۆرۈپ قالسام ھەيران قالاتتىم-دە. شۇ بالىلارغا شۇنداق ئۆزۈم ئوينامىغان ئويۇنچۇقلارنى ئېلىپ بېرىپ، ئۆزۈم ئوقۇمىغان، مەسىلەن، مۇزىكىلارنى بالىلىرىمغا ئادەم قىزلىرىمغا رېئاللارنى ئۆگەتتۇق، سكرىپكا ئۆگەتتۇق، دۇتار، تەمبىر، ھەممە مۇزىكىنى ئالدۇق. ئۆگىنىمەن دېگەننىڭ ھەممىسىنى ئۆگەتتۇق، گىتار، ھەممىنى. رەسىم سىزايمىز دەپ، رەسىم سىزاش نېمىسىگىمۇ ئەۋەتتۇق. ھەر خىل تەنتەربىيەلەرگە ئاپاردۇق، ئەۋەتتۇق. مەسىلەن، سۇ ئۈزۈش، كانكى تېيىلىش، قار تېيىلىش، فۇتبول، ساككېر دېگەن ئامېرىكىنىڭ ھەر خىل نېمىلىرىنى. ئۇنىڭدىن باشقا مەكتەپنىڭ سىرتىدىكى ھەر بىر مۇسابىقىلەرگە بالىلار قاتنىشىمىز دېگەن. شەنبە، يەكشەنبە كۈنى شۆھرەت ئىككىمىز ھارماي بالىلارنى توشۇدۇق. قەيەرگە مۇسابىقە بولسا شۇ يەرگە. بۈگۈن نەگە بارىسىلەر، ئۇ يەرگە ئاپىرىمىز، بۇ يەرگە ئاپىرىمىز. شۇ ئىشىمىز شۇ بولدى-دە. شۇنداق قىلىپ بالىلارغا بىز ئۆزىمىز شارائىت يارىتىپ بەردۇق ئاتا-ئانا بولغاندىكىن. مۇشۇ بىلەن تەڭ ئوقۇسۇن، مۇشۇلاردىن قالمىسۇن. شۇ، شۇ، ھە. بالىلارمۇ قىلالايدۇ دەپ ئوخشاش ياخشى رايوندا ئولتۇردۇق. بۇ يەردە رايونلارغا بۆلىدىغۇ ھەر يەرنىڭكى. بەلكى. ياخشى رايوندا ئولتۇردۇق. بالىلارنى ياخشى مەكتەپلەرگە بەردۇق، باشلانغۇچ، ئوتتۇرا مەكتەپلەردە. ھەممە پائالىيەتلەرگە ئاپاردۇق. ھەممە ئىشلىرىگە، ئەمما ئوقۇشلىرىنى ئۆزى قىلدى. ئوقۇشنىڭ ئىمتىھانلىرىنى تەييارلاشنى، ئوقۇشلىرىنى ئۆزى، باشلانغۇچلاردا ئانچە-مۇنچە ياردەم قىلغان بولساقمۇ، ئوتتۇرا مەكتەپ چىققاندىن كېيىن ئۇلارنىڭكى باشقىچە ئىكەن، ياردەممۇ بېرەلمىدۇق. ئۆزى قىلدى. ئۇنىڭدىن باشقا يەنە دىننى ئۇنتۇپ قالمىسۇن دەپ ئۆيگە دىن مۇئەللىمىنى تەكلىپ قىلىپ ئىسلامنى ئۆگەتتۇق بالىلارغا. ئەيدە بىر رەسىملەر بارتى، ئۇنى تاپالمىدىم ھازىر، چىقىرالمىدىم، كومپيۇتېرنى ئۆزگەرتىۋەتكەندىكىن قالدىمكى. بالىلار ئوتتۇرا مەكتەپتە ئوقۇۋاتقان ۋاقىتتا ئىككى كىچىك قىزىم بىلەن ئوغلۇمنى ئۈچىمىز ئۆمرە ھاجى قىلىپ كەلدۇق بېرىپ. قالمىسۇن دەپ. شۇنىڭ ئۈچۈن ماۋۇ كىچىك قىزىممۇ بەش ۋاق ناماز، ئوغلۇممۇ شۇنداق، كىچىك قىزىم ياغلىق چىگىپ يۈرىدۇ. شۇنداق ئۆگەندى ئۇ بالىلار. ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭكى كۈچىمىزنىڭ بويىچە دۇنيانى كۆرسىتەيلى دەپ دۇنيانىمۇ كۆرسەتتۇق. تۈركىيەگە ئاپاردۇق، ۋەتەنگە نەچچە ئاپاردۇق. شۇ ۋاقىت ۋەتەنگە بېرىش مۇمكىن ۋاقىتلاردا ۋەتەنگە بالىلارنى. ياۋروپاغا ئاپاردۇق. پارىژ، لوندون دېگەن يەر، كانادا، ماياقتا مېكسىكو، يېنىمىزدىكى دۆلەتلەرگە. ئەمدى ما يېقىنىڭىزى ۋەتەنگە بارالمىغاندىن كېيىن ئالدىنقى يىل ئۆزبېكىستانغا ئاپاردۇق. ئۇلارمۇ كۆرۈپ، ۋاي، بۇلار بىزگە ئوخشاش مىللەتكەن، كۆينەك كىيىدىكەن، دوپپا كىيىدىكەن، نان ياقىدىكەن. لەغمەن يەيدىكەن. ھە، لەغمەن يەيدىكەن، پولۇ يەيدىكەن دەپ بالىلار ھەيران قالدى. ۋەتەندەك، ۋەتەننى سېغىنىپ، ئوخشاشلا. شۇنى كۆرۈپ، بىر خىل، ئاپا، شۇ ۋەتەنگە يەنە قايتالامىزمۇ دەپ سوراپ قويدى بالىلار. ئوغلۇم بۇدا مۇشۇ قىش تەتىلدىن كەلگەن، ئاپا، يەنە قايتالامىزمۇ بىز؟ يەنە كۆرەلەمىزمۇ شۇ تۇغقانلارنى، تۇپراقلارنى دەپ سېغىندى بالىلارمۇ. ئامېرىكا تۇغۇلغان بىلەن. ئىشقىلىپ، مەن ئۆزۈم شۆھرەت ئىككىمىز كۈچىمىزنىڭ بويىچە ھەم ئۆز خىزمىتىمىزنى قىلىپ، ھەم بالىلارغا ئاشۇنداق قىلدۇق. ئەمدى قالغىنى بالىلار ئۆزىگە باغلىق، ئۇلارمۇ چوڭ بولدى، ئۆز ئالدىغا بولدى دەپ ئويلاۋاتىمىز. ئەمدى مېنىڭ ئەمدى بالىلارغا دەيدىغان تەۋسىيەلىرىم، مۇشۇ ئامېرىكىدىكى دىياسپورادىكى ئۆزىنىڭكى كىملىكىنى ئۇنتۇپ قالماسلىق كېرەك. ئۆزىنىڭ تىلىنى ئۇنتۇپ قالماسلىق كېرەك. مۇشۇ بىر نەچچە خىل ئۆرپ-ئادىتىنى ئۇنتۇپ قالماسلىق كېرەك. ھە؟ ئۆرپ-ئادەتلىرىنى ئۇنتۇپ قالماسلىق كېرەك. ئۆرپ-ئادەتلىرىنى ئۇنتۇپ قالماسلىق كېرەك. مۇشۇ بىر نەچچە يەردە ئۇششاق بالىلارنى كۆردۈم. مۇشۇ كەلگەن ئاتا-ئانىلىرى يوق بالىلار. ئەمدى ئۇلار بىر-بىرسىگە بىر خىلدا خەنزۇچە گەپ كېتىپ بارىدۇ. قارىسام خەنزۇ ئاچىقى بۇرۇن ۋەتەندە. ئەمدى تىلنى بىز بىر مىللەت بولۇپ كېتىمىز دەپ ئۆگەنمەيمىز. ئىنگلىزچە ئۆگىنىپ، ئىنگلىزچە بولۇپ كېتىمىز دېمەيمىز. خىتايچە، خىتاي بولۇپ كېتىمىز دېمەيمىز. بۇ پەقەتلا شۇ مىللەتنى چۈشىنىش بىر قورال. شۇنىڭ ئۈچۈن ئۆزىمىزنىڭكى تىلىنى قىلىشنى، ئۇيغۇرچە تىل قىلىش، گەپ قىلىشنى ئۆزئارا ناھايىتى مۇھىم بالىلارغا دەيدىغان گەپلىرىمدە. شۇنىڭغا مەكتەپتە ئۇنۋانلارنى چوقۇم پۈتتۈرۈش كېرەك، بىر تېخنىكا ئۆگىنىش كېرەك، ئاددىي بانكا ھېساباتلارنى قىلىش كېرەك، پۇلنى قانداق تۇتۇشنى، قانداق مۇئامىلە قىلىشنى. ناھايىتى مۇھىم. بۇ توغرىسىدا مەن بىر نەچچە قېتىم بۇرۇن شۇ ۋەتەن ئوچۇق ۋاقىتلاردىمۇ ۋىچەت ئارقىلىقمۇ قانداق بالىلارغا پۇل تۇتۇشنى ئۆگىتىشنى، پۇل باشقۇرۇشنى ئۆگىتىشنى لېكسىيەمدە سۆزلىگەنتىم. قانداق قىلىش كېرەك؟ قانداق كەسىپ تاللاشنىمۇ سۆزلىگەن. شۇنداق بىر ئاددىي بىر نەرسىلەر بار. شۇ چوقۇم ئەمدى بىز نۇرغۇن بەدەللەرنى تۆلەپ، ۋەتەننى كۆرەلمەي، ۋەتەندىكى تۇغقانلارنى كۆرەلمەي، مانا ماڭا 4 يىل بولدى ۋەتەندىكى ئىنىلىرىم بىلەن پاراڭلاشمىغىلى. 3-ئايدا 17-يىلى ئۈزۈۋەتكەن پېتى ھازىرغا قەدەر بىلمەيمىز، ھە. ھەممىمىز شۇ. چوڭ بەدەللەرنى تۆلەپ ئولتۇرۇپتۇق مەيەردە، ئەمدى مەيەردىكى بالىلار چوقۇم ئوقۇپ، مۇشۇ دۇنياغا تونۇلغۇدەك ئادەم بولۇشىنى كۈتىمەن. بولۇپمۇ ئامېرىكىدا تۇغۇلغانلار، ئامېرىكىغا كىچىك كەلگەنلەر شارائىت ياخشى، بىزنىڭكىدەك ئەمەس. بىز نۆلدىن باشلىدۇق مەيەگە كەلگەن چاغدا. شۇنداقلارنى بىر دېگۈم كەلدى بالىلارغا. ئىشقىلىپ، رەھمەت. ئامېرىكىدىكى ئاتا-ئانىلاردىن خېلى خوشمەن. ئامېرىكىدا نۇرغۇن ئاتا-ئانىلار بالىلىرىنى ياخشى تەربىيەلەپ، ياخشى مەكتەپلەردە ئوقۇتۇۋاتىدۇ. مەسىلەن، مېنىڭ قىزىم خارۋارددا ئوقۇدى، MITدا ئوقۇغان قىزلار بار، يېلدا ئوقۇغانلار، ستەنفورد، كورنېلدا، ئاشتاق ئۆزلىرى جاپا چەكسىمۇ، ئەمدى ئامېرىكىدا ئوقۇپ كەلگەن ئاتا-ئانىلار بالىلىرىنى ياخشى ئوقۇتۇۋاتىدۇ. ناھايىتى خوش بولدۇم. ئەمما دۇنياغا تونۇلغۇدەك شۇ ساھەگە كىرىشىمىز كېرەك. بىز كىرەلمىدۇق يۇقىرى ساھە نېمىلەرگە. ھەممە ئادەم ۋا پالانچى ئىكەن، ۋا ئۇيغۇر ئىكەن دېگۈدەكچۇ. بالىلار قىلالايدۇ. ھە، بالىلار قىلالايدۇ. شۇنىڭغا بالىلارنى تەربىيەلەش ناھايىتى مۇھىم. تېخنىك جەھەتتىلا ئەمەس، قانداق ئادەم بولۇش جەھەتتىن. قانداق ئادەم بولۇش ناھايىتى مۇھىم. گاي ئادەملەر تېخنىكىدا مەن يۇقىرى بولغان بىلەن قانداق ئادەم بولۇشنى تاز بىلمەيدىغانلارمۇ بار. ئۆزىنىڭ كىملىكىنى ئۇنتۇپ قالماسلىقى. شۇلارنى تەۋسىيە قىلىمەن. ئۇنىڭ كېيىن يەنە بىرسى دەپ قويىدىغىنىم ئاخىرىدا. بىز ئاياللار، سىز، بىز، باشقا ئانىلار، بىز ئاياللارنىڭكى ساپاسى، يۇقىرى ساپالىق بولۇشىمىز، مۇكەممەل، ئەلا ئايال بولۇشىمىز ئۆزىمىز ئۈچۈنلا ئەمەس. ئۆزىمىزنىڭكى ئائىلىسىگە تەسىرى بار. ناھايىتى زور تەسىرى بار. ھەم نەچچە ئەۋلادقا بىر تەسىرى بولىدۇ، زور تەسىرى بولىدۇ. ھەم مۇشۇ بىر مىللەتنىڭكى ساپالىق بالىلارنى قىلىپ چىقىشى، تەربىيەلىشىگە زور تۆھپىمىز بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاياللارنىڭكى ئۆزى مۇكەممەل ئوقۇپ، ساپالىق بولۇشى ئاياللارنىڭكى ئەرلەردىنمۇ مۇھىم دەپ ئويلايمەن مەن. ئەرلەردىن مۇھىم دەپ. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن ئاياللارنىڭكى سالامەت بولۇشىنى، بەخت، تۇرمۇشىنىڭكى ياخشى بولۇشىنى، خاتىرجەم بولۇشىنى چىن كۆڭلۈمدىن تىلەيمەن. كۆپ رەھمەت. سلايدلار بارتتى، مەن ئۇلارنى كۆرسىتەلمىدىم. يەنە بىر كېيىن پۇرسەتلەر بولسا. شۇ ماۋۇ كومپيۇتېرنى ئۆزگەرتكەنىڭىزنى ئانچە ئۈزۈلمىدى، شۇ كومپيۇتېر چاتاق چىقتى. ئۈزۈلمىدى، پەقەت ئۈزۈلمىدى، ناھايىتى ياخشى بولدى. ھە، ئەمما ئاۋۇ Wi-Fi تۇرىدۇ ئانىڭدا، سىز تۇرۇپ تۇرۇپ يوقاپ كەتتىڭىز، شۇنداق بولۇپ قالدى. كۆپ رەھمەت، گۈلنازىيە، بۈگۈن ناھايىتى ياخشى بىر سۆھبەت بولدى دەپ ئويلايمەن. بەزى ئىنتېرنېتنىڭكى بىزگە قىلغان بەزى بىر چاقچاقلىرى بولدى. ئۇنىڭدىن باشقا، ناھايىتى ياخشى بولدى. ھەقىقەتەن سىزنىڭ ھاياتىڭىزدىمۇ ئۇيغۇرلارغا ۋە ئۇيغۇر ئاياللىرىغا پۇرسەت بېرىلگەندە، دۇنيادىكى زامانىۋى خىزمەتلەر ۋە ساھەلەردە نۇرغۇن ئىشلارنى ئەڭ ئۈستۈن سەۋىيەدە ۋە مەسئۇلىيەتچانلىق بىلەن ئورۇندىيالايدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى سىزنىڭ ھاياتىڭىزمۇ. 1000 يىل بۇرۇن بىزنىڭ يۈسۈپ خاس ھاجىپ بوۋىمىزمۇ «بەخت-سائادەت كەلتۈرىدىغان بىلىم» دېگەن قۇتادغۇ بىلىك ئاتلىق ئەسىرىدە، «قەيەردە ئىدراك بولسا، ئۇلۇغلۇققا ئېرىشىدۇ، بىلىم كىمدە بولسا، ئۇ بۈيۈكلۈككە ئېرىشىدۇ» دەپ يېزىپ كەتكەنكەن 1000 يىل بۇرۇنقى ئەسەردە. ھەقىقەتەن بىلىم ئىگىلەش، سىز ئاۋۇ يەردە دېگەنگە ئوخشاش، ئالدى بىلەن بىر ئائىلىدىن، بولۇپمۇ ئاياللارنىڭ بىلىم ئىگىلىشى بىر ئائىلە ئۈچۈن، ئەلۋەتتە ئۆزى ئۈچۈن، ئائىلىسى ئۈچۈن، ئۇنىڭدىن كېيىن ئەڭ مۇھىمى بىر مىللەت ئۈچۈن ناھايىتى مۇھىم. چوقۇم ساپالىق ئانىلاردىن بولۇشى كېرەك. چوقۇم دۇنيادا نېمە ئىشلار بولۇۋاتقانلىقىدىن خەۋىرى بار ئاياللاردىن بولۇشى كېرەك. چوقۇم ئوقۇيدىغان، كىتاب كۆرىدىغان ئاياللاردىن بولۇشى كېرەك. ۋە بۇنىڭ بىلەن بىللە يەنە بىر ئائىلىنى ئۆزىنىڭكى ئۆرپ-ئادەتلىرىگە سادىق، بالىلىرىغا ئۆگىتەلىگۈدەك دەرىجىدە ئۆزىنىڭ ئۆرپ-ئادەتلىرىنى بىلىدىغان، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى ئانىلىق ۋەزىپىسىنى يەنە ئۇنتۇپ قالمايدىغان، مۇشۇنداق ئانىلاردىن بولۇپ يېتىلىشى كېرەك. ۋە سىزنىڭ ھاياتىڭىز مۇشۇنداق بىر مەن دېگەنلەرنىمۇ قىلالايدىغان ئاياللارنىڭكى، ئانىلارنىڭكى يېتىشىپ چىقىدىغانلىقىنى كۆرسەتتى. ھەقىقەتەن ئائىلىنىڭ ئىشىمۇ ئاسان ئەمەس. ئابىيام سىز دېگەن ئاشۇ بالىلارنى ئاپىرىش، ئەكىرىش دېگەنلەر مېنىڭ كۆز ئالدىمدا شۇنچىلىك ئۆتۈپ كەتتى. شەنبە، يەكشەنبىسى يوق ئانا دېگەننىڭ. تەتىلى، بايرىمى يوق. ئاشۇ بالىلىرى ئۈچۈن ئاشۇنداق سەكپارە بولىدىغان گەپكەن ئەمدى. بۇ ئەمدى كەلگۈسى ئەۋلادلار دېگەن مىللەتنىڭ كەلگۈسى. سىزگە ئوخشاش تونۇپ يەتكەن، بۇنىڭ ھېلىقى ئەھمىيىتىنى تونۇپ يەتكەن ئانىلار، ئەمدى دادىمۇ سىزنىڭكى يولدىشىڭىزمۇ سىز بىلەن بىللە شۆھرەتكە مۇشۇنچىلىك چوڭ ئائىلە ئۈچۈن تۆھپە قوشۇپتۇ. مۇشۇ دادىلارمۇ بۇنى ئەمدى چۈشىنىپ يەتكەن نۇرغۇن دادىلار بار دەپ ئويلايمەن. شۇ بىر مىللەت بولغاچقا، بىزنىڭ بالىلىرىمىز بىر مىللەتنىڭ كېلەچىكىنى تەمسىل قىلغاچقا، شۇنىڭغا ۋەكىل بولغاچقا، ئەمدى شۇ بالىلارنى ياخشى يېتىشتۈرۈش بۇ مىللەتنىڭكى تەقدىرى بىلەنمۇ مۇناسىۋەتلىك. ھازىر ئەمدى بىزنىڭ ئەھۋالىمىزنى سىزمۇ ئازراق دەپ ئۆتۈپ كەتتىڭىز. ھەممىمىز بىلىپ تۇرۇۋاتىمىز. بىزنىڭ ھەقىقەتەن بەك ئېچىنىشلىق ئەھۋالدا تۇرۇۋاتىمىز ھازىر. ئەمدى بىزنىڭ بالىلىرىمىزدىن ئۈمىدىمىز تېخىمۇ كۆپ. ئۇلارنىڭ ئۈستىدىكى، زىممىسىدىكى ۋەزىپە تېخىمۇ ئېغىرلاشتى. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇلارنى ياخشى تەربىيەلەيمىز. بىز ئۇلارغا نۇرغۇن نەرسىلەرنى ئۆگىتىمىز. ئالدى بىلەن ئۆزىمىز ئۆگىنىمىز، ئۆزىمىز بىلمىگەن نەرسىنى ئۇلارغا ئۆگىتەلمەيمىز، ئەلۋەتتە. ئۇنىڭدىن كېيىن ئۇلار، خۇدايىم بۇيرۇسا، كەلگۈسىدە سىز دېگەندەك تېخىمۇ چوڭ ئىشلارنى قىلالايدۇ. مەن بۇنىڭغا ئىشىنىمەن. ئەمدى سىلەرگە ئوخشاش زىيالىيلىرىمىز بۇ بىر يولنى، يول ئېچىپ بەردى. ئەمدى بۇنىڭدىن ئەمدى ماڭىدىغان، بۇنىڭدىن بۇ يولنى داۋاملاشتۇرىدىغان، بۇ يولنى تېخىمۇ داغدام، تېخىمۇ پارلاق بىر يول قىلالايدىغان بىزنىڭكى ئەۋلادلىرىمىز. كۆپ رەھمەت. شۇنداق، شۇنداق. رەھمەت سىزگە. رەھمەت سىزگە. قەدىرلىك كۆرۈرمەنلەر، بۈگۈن بىز بىر ئۇيغۇر قىزىنىڭ دۇنيا بانكىسىغا تۇتاشقان مۇۋەپپەقىيەتلىك ھايات سەرگۈزەشتى ۋە ھېكايىسىنى ئاڭلىدۇق. بۇ يەكشەنبە كۈنىدىمۇ قىممەتلىك ۋاقتىڭلارنى بىزگە ئاجرىتىپ، بۇ پروگراممىدا بىز بىلەن بىللە بولغانلىقىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. ئاخىرىدا گۈلناز خانىم، سىزگە، ئائىلىڭىزگە، ئېكران ئالدىدىكى ھۆرمەتلىك كۆرۈرمەنلەرگە سالامەتلىك، مۇۋەپپەقىيەت ۋە خاتىرجەملىك تىلەيمەن. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. رەھمەت سىزگە، رەھمەت. پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. خەير خوش.